هاليلويا እግዚአብሔር ይመስገን አብዘ ዘለናዮ ሰፈርና ኮፍ ክንብልሞ ክንጸልይና አምላኽ መስገን አስተመደበልና ኮፍ ክንብሊና ርግኢልና ክንጸልይ መታን ዘይካቶም ዝምልከቶም ኮፍ ክንብል ብምሕረት አምላኽ ንብለኩም አምላኽ መስገን ሃሌሉያ እንቋዓብ ሰላምና ቤት እግዚአብሔር መጻኹም الشير اسنا أدنينا سكن سأل أملاخ مسكن هاليلويا እግዚአብሔር ረዲእና بمحرة أملاخ أبزبوتها علنا هاليلويا እግዚአብሔር ይባረክ هاليلويا እግዚአብሔር أملاخنا أنا مسكنك أبزخن هلو እግዚአብሔር زقبر كان سخامو تمسكن أبو ربيت እግዚአብሔር نخيد مسبولني تحقسو كم تزعفه هاليلويا نبيت كاب بمصانا طراين حقوس هاليلويا እግዚአብሔር نمسكنك ندليك كادما أملاخنا مملسنا خنفلطك متانا أبزبوتها لنا እግዚአብሔር ورابا كاسانتو لولبوش እግዚአብሔር أبو نمسكنك እግዚአብሔር أبو أبزي بمهلاونا طراي تمسكن أبو هاليلويا أبيت እግዚአብሔር منبار طعومي أبيت كمنبار طعومي እግዚአብሔር ረድኤትካ ስለዝበዝሓልና ይሞ ክብርን ህበካ ኣለና ሎሚ መመሊስና እግዚአብሔርና በኸን ቀርመታን አብዝለና መመሊስና መታን ክንፈልጠካ አብዝለና እግዚአብሔር እግዚአብሔር ዓቢኻ يس ሎሚ እግዚአብሔር መታን ክንቀድሶ መታን ክንወድሶ መታን ድማ ክንፈልጦስ አብዝቦታ ኣለና መታን ከነመስግኖ እግዚአብሔር አብዝቦታ ኣለና متان سموخن تصوع هاليلويا سم እግዚአብሔር تصوع زبلس كل خدحنيو كم تصحفه لومي سم እግዚአብሔር تصوعنا خبزلنا يوم متان كنوص كاب كنتاتنا متان كنوص ابزبوتا لنا እግዚአብሔር ስለዝረዳእኻና ተመስገን ብላልና ጎይታ እስከበሉ ሕዋቴ እስከ ከናፈርና አውጺና እስከ ነዛረቦን ጎይታ ሎሚ አብዚ ምህላወይና አይሰናይ እስከ ነወል ሕዋቴ አብዚ ምህላወይና አይጽብቅ እስከ ነወል كمتي بعلب إدروس بك دس مسبلهم تي presence of God بك أسي هلونا أملاخ دس مسبلهم سي أبزم هلا هنا عنا تعميلو أملاخ مسكن
نعنا أبز مهلاو طعمي حواتي مساخم مخان طعميو هاللويا قد أملخ مرأي طعميو እግዚአብሔር ስለቲ ምሕረት ካ ተመስገን ብለካልና ጎይታ ሃሌሉያ ተመስገን ሃሌሉያ አቦ ተመስገን አቦ ረድኤት ካ በዚሕልና ምሕረት ካ በዚሕልና እግዚአብሔር አምላኽና እስከ ፍረኸና ፍር ይደሊ እግዚአብሔር ንስሙ ዝእመና ፍረኸና ፍር ድማ ነቅርብ ከም ተጻፈ እስከ ንስሙ ዝእመን ፍረኸና ፍር ሎሚ እስከ ነቅርበሉ ንጎይታ نزارب وسكبك أنا إحنا تعيت زارب تخوين خون هاليلويا እግዚአብሔር هاليلويا ابلع الله እግዚአብሔር واملاخ نخلو لو معلتي حيل ختب نتتزمر حيل ختب نتقال تسبخ حيل ختب እግዚአብሔር واملاخ أبسفل لي أقل روز زقلقل لو معلتي حيل ختب وابو لومي منفسك يلاقق قبل الله بشي ميسوس هلونها بملآتي يجزأ أبزبوت حبل الله هاليلويا هلونها እግዚአብሔር يجزأ أبزبوت حبل الله እግዚአብሔር نعخ خنفلتك بقلنا خنفلتك እግዚአብሔር أبوه ترد أنها نسأل حواتي أملاخ فليتك أيد فلتونيخ مملسك أبتصبح تزيك قريب كايو هاليلويا እግዚአብሔር አይበጻን حواتي بقى لومي فريد أيوه نافلك خلخ صباح مملس خال بخاله من قدي فلت ألك እግዚአብሔር لومي بخاله من قدي رخيب أيوه نافلك صباح بخاله من قدي رخب ألك እግዚአብሔር أبوه هاليلويا نصلي لنا بشي يسوع هاليلويا حواتي نأملخ بقلنا خنفلطو نأملخ كنفلطو ينعز زلنا حواتي هاليلويا هاليلويا أنتو ينزل مسألة حتى نيره انتهي بنير سلام انتهي بزلكم كلهم كلخسي to praise God يلومني to know about God كايلومني نوجن كم كنانين to know about God ده كناسي to know God ينابزلنا حواتي يلومي نأملخ نمفلات بزعب أملخ مفلات زي كون حواتي هاليلويا نأملخ مفلات أبزبوت حالنا هاليلويا نأملخ كنفلت أين علنا ممرسنا هاليلويا بقالو ونقرب بصلوتنا ونقرب بحبرة እግዚአብሔር أبزن خون نأملخ كنفلت أو ممرسنا بزعب أملخ مفلات أيكون زل لنا زل حواتي أملخ كركبلنا أملخ كنفلت أو صبغ غيرنا حواتي هاليلويا أملخ يرخب الليل نقول له معلت بشي يسوع هاليلويا እግዚአብሔር أبو نتسألي لنا بشي يسوع مملسنا خنفلت أكها እግዚአብሔር هلونها እግዚአብሔር كرخبنا أبو نتسألي لنا أبو بمزمور كتبصحنا نتسألي لنا بشي يسوع نزب خاطر خبلو እግዚአብሔር نعخا دلي زبص حزبي أبزلو نعخا نافي غزمص حزبي أبزلو እግዚአብሔር ينافقك كاسكن ولا حواتي أبدرق صمو بوتا خويني ينافقك إلو زماري أبدرق صمو بوتا خويني ينافقك أبدرق صمو بوتا خويني يدليك حنكل ليتيك تفتح علي مسكان حدس حايلي نافقك قويتا حنكل ليتيك تفتح እግዚአብሔር حتى يزبل እግዚአብሔር مودعات قبر له وعبو نسألنا بشم يسوس بزي حتو خمانا نسك እግዚአብሔር ملسنا حتونا نسخ يا እግዚአብሔር اسكالبلو ملسنا حتو ينسخ يا እግዚአብሔር أمباكم كم يجي حواتي هاليلويا أمباكم هاليلويا ناملاخ كيف لا تأخلو بزح نجر كيرو هاليلويا حرقنا أملاخ مسرعي مسفلتون هاليلويا فك بقى خاي حقو سيلو እግዚአብሔር يمسكن نبرتي وصيل هاليلويا إقري كم نائراب تقبر هاليلويا كل ولا أنت زيلس بقى خاقني حقو سيلو እግዚአብሔር يمسكن حتو تملسو هاليلويا እግዚአብሔር مسفلته لومي هاليلويا نأملخ مفلات يخون حتنا ملسي هاليلويا
نحتنا ملسين እግዚአብሔር مفلات يهون እግዚአብሔር ረዳኢናኻ هلتأك أدل الله خسكن والحواتي فرخنا فرناس كونسكنا نزارو بحاللويا እግዚአብሔር نزارو بحواتي أتقرب أملاخي تهاللويا قرب أملاخي እግዚአብሔር أتزيدلو أملاخ ما أكلنا له هاللويا بمنفسه زبس حكا أملاخ ما أكل كله واو بون حقوس هاللويا بون حيل هاللويا قرناي كمناي قواي زلعلو እግዚአብሔር ما أكلنا له هاللويا كم شدن أنبسازت بعكا ما أكل كله نقرني كمناي قواي يلعلو له هاللويا أوه هاللويا نرسي بزيتي لخيو እግዚአብሔር ሕያው ሎ معلت بش مسا ما أكرنا God is alive هاللويا يسوع ሕያው أما أكرنا هاللويا لا ما كوسو እግዚአብሔር ሕያው برتو عملاق ما أكل كله حوي هاللويا كابزلخ يخوص أكي هاللويا أبزلو كابزلخ يخنتات كوص أك كابزلو هاللويا هاللويا من حاجوسنا نسيو حواتي هاللويا نسيو حواتي من حاجوسنا كم تتمال مهارنا نبرنا أمر حواتي بقى مش سب بقويتها تراي زعرف بقى انت نتمس نقرات كله سيبك انا عرفتي توكاني لو فاست مالي لو مكن هاللويا يسوع يخا من عرفتنا من حاجوسنا يسوع يخا مول حواتي هاللويا بنقرات هاللويا قدعتنا يملئ حواتي እግዚአብሔር لو مكن praise بالنا هاللو معاتي نمسكنا كالو معاتي وابو خنزمرلك كنمسكنك كنودسك أبزوت علينا هاللويا علللو مسيني علللو زمرلو مسيني زمرلو نزقويتا خبرك زمرلو كبرون بقنان حزي علللو مسيني علللو زمرلو مسيني زمرلو أنت همونا وزعك الله هاللويا نزر قويتا زي نزر كبالك قويتا هاللويا كبرون حزي زمرلو مسيني زمرلو علللو مسيني علللو هاللويا زمرلو كبرون بقنان عزيك خانيلو اسكي بس منفس زوخينا اسكي እግዚአብሔር كنزمرنا له معسكي كابزلنا يحفظ بالمو هاللويا مس مزمران كوينا ለእግዚአብሔር كنزمرلنا ለእግዚአብሔር كنقللنا እግዚአብሔር يمسكن هاللويا بمنفس كእግዚአብሔር لمين ህዝብها بصحي يبرالو هاللويا لمين እግዚአብሔር ተረኸበሉ ህዝብها يبرالو هاللويا ባካ ሳንቶ كنزمرلو سلا محرتو سلا رديئتو سلا قسمتو سي هاليلويا نمسكنك لنا أبو نباركك لنا أبقدمي خالومون عدل هيبكا زقوم كانا نسخا إخامو تمسكن يقبأك أيو أبو قنشل أملاح كوين كازت تحردك سلينا هاليلويا أفكا غي كفتك هاليلويا سي
سلت زيودا محرتك وعلتك رديئتك هاليلويا تمسجن أبو تمسجن أملاخي سي
Yeah.
ደጊምና ድማ ክንዝምሪና ሃሌሉያ ስለ ደም ኢየሱስ እንተሓሰብና ክንዝምሪና እቲ ካብ ኩሉ ዘንጻህና ደም ኢየሱስ ጠበቃና ዝኾነ ገና ድማ ዝከላኸለልና ደሎ ካብ ፍላጻታት ሃሌሉያ ደምካ እስከንበሎ ሰይጣን ይሕዋተይ ደም ኢየሱስ ኣይፈቱን እዩ ደም ኢየሱስ ክትጽውዖ ከለኻ ብብዙሕ ይጽዋገእካ ግን ከህያው ኢኻ ክንብለና ደም ኢየሱስ ሎሙን ህያው እዩ ክንጽውዖ ኢና ክንእውጆ ኢና ነቲ ዝኸብደና ነቲ ዝጠብቀና ብደም ኢየሱስ እናወቃዕና ሃሌሉያ ሰይ ሃሌሉያ
تحوي
يبليني كمك راحت خوينا باقي زمكا ناير سيزغوني يا بالليل معنا يا بالليل معنا يا بالليل معنا يا بالليل معنا እስኪ ምስትጸንሐ መንፈስ ኮይና ሕጂ ድማ ስለ ምድርና ስለ ሃገርና ኤርትራ ክንጸልይና እግዚአብሔር ይመስገን ኩላትና ዘለና ይኮይና እዳውና ልዕልና ንምድርና እግዚአብሔር ክባረኻ ኤርትራ እግዚአብሔር ክዝክራ ሃሌሉያ እስኪ ንጸልየላን ኤርትራ አምላኽ ነዛ ምድር እዚኣ ብፀሐያ እስክንበሉ እግዚአብሔር በወንጌል ካነዛ ምድር እዚኣ ብፀሐያ ንበሉ አምላኽ እግዚአብሔር አብዝ ምድር እዚ ናትካ ህላውነት ክገዝእ እግዚአብሔር አብ ህዝብና ንስኻ ክትገዝእ እግዚአብሔር አምላኽና ሎማዓንቲ ብሽም ኢየሱስ ክርስቶስ ንጸልይ ኣለና እስኪ ጸልይሉ መንፈስ ቅዱስ ንዓኻ ንረክብ ኣለና እስክበሉ ጎላጉልና በእኽሊ ክመልእ ኩሉ ምድርና እግዚአብሔር ببقولي بإرتراك زي أبيهر أملاخي بتي تبارخا مهرتي بتي تهبا أخليك زي أبيهر كله أخراناتان كله قولا زي أبيهر أخلي ملئو ززو قبل الله زي أبيهر هزبخا كبارخ زي أبيهر كتماتاتك عمببك زي أبيهر قطراتك عمببك زي أبيهر دوباتا خبارخ زي أبيهر أملاخي ودباتا خبارخ زي أبيهر بشم يسوس كريستوس نتسألي علنا زي أبيهر إذا مدري زي أبيهر وانجيل راح يفوز سموك زي أبيهر لما أنت بوانجيل مدرنا خطبت صحك زي أبيهر ناتك إيدا مدرنا خجزك زي أبيهر ناتك إيدا زي أبيهر أبتا مدري كنك أساقسك زي أبيهر هلا ونتك خجزك زي أبيهر لما أنت بالشم يسوس كريستوس نتسألي علنا منفس قدوس نعخا نركبا علنا أملاخي حسم كم مدرنا قوت أجزابير دخنت كم مدرنا قوت أجزابير حزبنا خبت صح أجزابير لما أنت بالشم يسوس نتسألي علنا أملاخي أجزابير تسألي الله قويتا لومي بيسوس كريستوس سم حزب إرترا يبارك أملاخي موت كم مدرنا يجنا تميت كم مدرنا يجنا بيسوس كريستوس سم سلطان تسألي الله أجزابير لومي حزب إرترا يبارك أملاخي أب سدت زلو أب كتما زلو أب وشت زلو
أب كل زلوا እግዚአብሔር لما أنت بشم يسوع كريستوس حزبنا خبارك نتصلي علينا لومي بيسوع كريستوس سم إيدك خدمتسألو نتصلي علينا هلاونتك خبز حلنا نتصلي علينا እግዚአብሔር لومي بيسوع كريستوس سم دخنت يوقع سنت يوقع ጭንገፋ يوقع لومي كفو زبلا كم مدرنا لومي نجون حلنا بيسوع سم سلطان نجون حلنا بيسوع سم سلطان نجسوت علينا እግዚአብሔር ዛ ምድር እዚኣ ትበጻሕ ሃሌሉያ ብዝሕ እኽሊ ኣብ ሃገር ኣብ ርእሲ ኣኽራን ክኸውን ፍርኡ ከም ኣዕዋም ሊባኖስ ዘዘው ክብል ሰብ ከተማውን ከም ሳዕሪ ምድሪ ክዕንብቡ እግዚአብሔር ሎሚ ብሽም ኢየሱስ ንጸልይ ኣለና ሎሚ እግዚአብሔር ድኻታትና ክዝከሩ ንጸልይ ኣለና ሎሚ ደቅ ድኻታት ክዝክሮም እግዚአብሔር ከተተንሶም ከተልዕሎም ሎሚ ብሽም ኢየሱስ ንጸልይ ኣለና ካብ ባሕሪ ክሳብ ባሕሪ እግዚአብሔር ካብ ራስ ቄሳር ክሳብ ራስ ዱሜራ እግዚአብሔር ሎሚ ወንጌል ክገዝእ ብሽም ኢየሱስ ጸለና ሎሚ እዚ ስለትገብሮ ነመስግነካ ኣለና ከተማታት ስለትባረኽ ገጠራት ስለትባረኽ ብቁላ ስለትባረኽ ኣየራ ስለትባረኽ ህዝባ ስለትባረኽ በኢየሱስ ክርስቶስም ፍጥረታ ሁሉ ስለዝባረኽ እግዚአብሔር ንዕቤካ ኣለና ክብሩ ሁሉ ንስምካ ይኹን ዶባትና ይባረኽ ከባቢና ይባረኽ ጎረባቢትና ሃገራትና ይባረኻ ብሽም ኢየሱስ እዚ ስለትገብሮ ድማ ነመስግነካ ኣለና ነዛን ነብረላ ዘለና ካናዳ ድማ ባረካ ህዝባ ይባረኽ ኩሉ ነገራ ብሽም ኢየሱስ ተባረኸ ይኹን አሜን እግዚአብሔር ኮሙ ስለትገብሮ ተመስገን ህዝብኻ ድማ እግዚአብሔር አምላኸይ ዘመን ምትንሳእ ይኹነሉ ማሕበርካ ትተስ እግዚአብሔር ንወንጌል ይተስእ ህዝብኻ ብሽም ኢየሱስ እዚ ስለትገብሮ ድማ ነመስገን ክብሩ ሁሉ ንዓኻ ይኹን አሜን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ እስከዳኩም አልዕልኩም መዘምራን እግዚአብሔር ይባረኽኩም መስክበልዎም መሊስኩም ክትዘምሩ የምብርኩም መሊስኩም እግዚአብሔር በቃ አንደበትኩም ክትከፍቱ ከለኹምሲ ንአምላኽ ጥራሕ ይከፈት ንኻልእ ዝኽፈት አንደበት አያሃለኹም ዘመንኩም ይባረኽ ህዝብ እግዚአብሔር ድማ ዘመንኩም ይባረኽ ነትልዑል ነትህያው አምላኽ ክደል ይመጽኹም ይኹም እሞ እግዚአብሔር ብትደል ይወዘበለስ ይረኸበልኩም ብሽም ኢየሱስ ክርስቶስ ተባረኹ بكل تقلقلنا زلهم بسوشيال ميديا بعشرات بهزانات أباركين أبزت تفلالي قلعت عليها زلخن بزت تفلالي نريئكم من زين نريئكم من حوات أجزي أبهر زمن هوتكم يبارخ عصبكم دم خاب أجزي أبهر أزي زحلكم أجزي أبهر استمسجنا يخون welcome نقعنا بين البيت كريستيان بسلام متأنا نتمسكم زلوا حزب بالكم نقع بسلام متأخابلو እግዚአብሔር ተመስገነ ይሁን ጎይታ ኢየሱስ ይባርክኩም ክብርን ስሙ ይሁን አሜን ዶ እግዚአብሔር ተመስገነ ይሁን ሕጂ ኣብ ጴንኤል ቤተክርስቲያን ኢና ዘለና ስለዚህ ለመጀመርታ ጊዜ ኣብዚ ማሕበር ዝመጻኹም ኣሕዋትን ተዳኣለኹም ኮይንኩም ኣብዚ ቤተክርስቲያን እንቋዕ ድሓን መጻኹም ናይ መባል ባህል ለናሞ ስለዚህ እድኩም አውጽኹም ካበይ ከም ዝመጻኹም ስምኩም ከነላለየኩም እዛ ጊዜ ናትኩም ጊዜ እግዚአብሔር ተመስገነ ይሁን አጋይሽ እንተዳአለኹም ካብ ካልጋሪ ኾውን ኽእልዩ ካብ ኢትዮጵያ ካብ ኤርትራ ካብ ዝተፈላለ ኩርናዓት ዓለም ካብ ኤስኤ ካብ ኩሉ እንቋዕ ድሓን መጻኹም እንብለሉ ሰዓት እዩ حوي ጎይታ ባረኽካ ስምካን ካበይ ከም ዝመጻኻን موسى أديس أبابا موسى كاب أديس أبابا قع بسلام متأخرنا سكخالو قدما إلسا حفتي دما كاب أوتاوا نقع بسلام متأخي قويتا يسوع يبارككي قال قدما أنت اللخمنا برخت حفتي دما عايز مارتا خبي إثيوبيا مارتا حفتي دما نقع بسلام متأخي يسوع قويتاي كبرنا أملاخنا يخون قال قدما تدعلهم كينكم برخ حوي دما
سمو يحسبون سهلة كبر الشيء سهل عوي دما ويلكم الشبرو حوي دما إفرم أدونا كفانكوفر الشيء ويلكم دنا حوي إخزابير يمسكن الشيء قالوا دما قالوا تدعلهم من أخوينكم أبيت أبوكم يخم زلهم أما كل أحواتكم يخم زلهم أي تحفر أي تسكفوا ويلكم نقعد حن متصاهم قالوا تجايشن تدعلهم من أخوينكم كي حلفناكم كلنا أي رأيكم من زلهم قالوا إيش كويتا يبارك اسكدوا مقطع قعيت نحواتنا نقعد بسلام متصاهم بلوهم زيابير استمسكنا يكون زي أما كل حواتكم يخم ترقيبكم زلهم زي يوم تريوم زلهم دما أبكال جاري أبوهم أمسك الزولدلكم بقيتا حواتكم يوم سلزم سحواتكم يخم زلهم أي تسقفوا تدق دما ختقل قلولون كتقل قلولون نبوهم كفت مخانو بزاقات أمي كان بسرقكم ندلي ويلكم قاعد حن مصاهم زيابير استمسكنا يكون تمالي أزيو قروم زخونا ناي مرعا جزي زيابهير هيبونا بزدما كابزت تفلالي كلتا زنبورس حدا زخونا لو علت زيابهير زقبورو أزي قروم جزي نيرونا سلازي ناي مسكانا دبداب بيلي إخومنا لو حونا كيدون كومدما أومنا حفتنا مستدرا بيتهم زخبوركم بيتسب بنيل بزر أخو منافقرن محرتن أزيو بحيلنا إذا خبر معلتي مرعنا تصبيقن معرقن كوعل زقبركم كل سعري بنبرتكم بقلبتكم بصلاة بمخري لبخمن يمانا إيدكمن بمهاب زقدلنا بمملأن بزشفنن أب قدننا ندويلكم سلا زخبركمنا زيابهير يخبركم أب أزيبه كاب أزيبه الوم زلو مرعون مرعتن حونا كيدون كومودما حفتنا أمنا ويتباركم كما يتصحف هذا الله يسوس قويتاي كبرنا سمو يخون كم تتصحف بمنا لنا زيابير استمسكنا يخون حجيب قطتنا متن بحتنا حلف اللو جزيئي زيابير استمسكنا يخون أقل قلتنا كله كم تي زلو إزلو نزوم عايش مفلات كل جزء إنه هو أقل قلت ربع كاب ساعة شدش تزي جمرك ساب ساعة شوم منتة ناي وانجل أقل قلت علنا سلزي أحوات اللو أبزي متيوم زسلين نبز ختم دما خيدم وانجل زبصرو أحوات دما اللونا زيابير مسكن سلزي تدقن كلنا خفت مخانو بزي كانت حساس بنفتو سولس نجهو دما كاب ساعة حمشتن 30 AM ناي نجهو زجمر ناي صلوت جزيل لنا بزومي أو جزانا خوينا زوم مخفاتي زيابير استمسكنا يكون عرب دما ناي دك نستيو كاب ساعة حمشت AM زجمر نقول لك عندك نستيو زملكت ناي صلوت جزيل لكن سلزين سخاتكن دما بزومي زوم كفيتكن كتسليا أقل تقنية تحساسبا كم دما عربي مشت كاب ساعة 6:30 PM مالتي نايدك أنا للعصر تسلست عمت زلوا كلاتهم أبزبوت هذه برنامج اللوم سلزين دك أنا دروب كنجبر ولدي بزاقات أمي بتكريستيان كتت حساسب تفوتو زابير استمسكنا يكون أبزمت قدام ناي موسى جزيل لنا بيكنيك ناي بتكريستياني سلزي أبتي زسدد لنا لينك كن مزجب بجزئي حدرا بتكريستيان تبلو زلا زنجر زي بجزئي كن مزجب بتكريستيان دقيمات التحساسب الله سلزي تلينك مستسدة بقت تخن مزجب كلنا بتكريستيان التحساسب الله أبو دما بباس نقيد بباس بمكيننا نقيد دما بمكيننا نقيد أبو نجبر نخلينا سلزي توم بمكيننا نقيد دما أدراشة أبو سلزي زلتف كابو تقومو تخلو يخون زابير استمسكنا يخون كمزي تري ودما سنبت سلست إبرة لنا ساعة تشعت زجمر كلا إبرة دما عصرت حدا فرقان سلسة إبرة دما نمن سياف زتوكور ساعة حمشته نايمشت زجمر لنا قدام دما خمتلو مود أزيت عم جزيد دما خف ساعة حمشته زجمر بلوس زخنة ناي
ጸሎትን ቃል አምላኽን ግዜ ለና ስለዚህ ቤተ ክርስቲያን እዚ ተተሐሳስባላ ስለዚህ ኩላትና ኢንከሬጅ ገብረኩም ቀዳም ሰዓት 5 ኣብዚ ቦታ እዚ ክንርከብ ኣለና ከም ዝሕዋትና ጸከቡለ ኢና ብተሐውምሽ ክብሉና ጸኒሖም ስለዚህ በዓል ጳውሎስ ጸግ ዘበሉወሲ ጸግ መበሊ ሓዊት አጉደ ጸኒሑ እዩ ስለዚህ ሓዊ ክንአጉድ ድማ ኩላትና ቀዳም ኢንከሬጅ ገብረኩም ወይ ተባረኩም ስለዚህ ናይ መወዳእታ መተንባህታ ዘላትኒ ፔንኤል ባይብል ኮሌጅ ሕጅም ከም ትልሙድ ንሽድሽተ ተኸታተልቲ ሰሙን ዝወሃብ ትምህርቲ በሐውና አኽሊሉ ተኻሊ ብልሓት ዝርርብ ዝብል አርእስቲ ተዳልዩሎ ስለዚህ ሐሙስ ጁን 20 ክጅመሪ ጁን 10 I think so ክጅመሪ ካብ ሰዓት 7 ክሳብ ሰዓት 9 ኩሉ ግዜ እዚ ዝካደሉ ሐሙስ ስለዝኾነ ንመዝገብ ቤተ ክርስቲያን ተተሐሳስባላ እዚ ኣብ ክስታይም ስለዝለኣኸልናቱ ኩሉ ዘሎ ከነንብቦ ክንከታተሎ ንኽእሊና ግን ብድሕሪት ንገዛ ሓውና ወይ ነገልገልት እንዳረኸብና ክንምዝገብ ግን ቤተ ክርስቲያን ተተሐሳስባላ ከም ትልሙድ ድማ መመዝገቢ 30 ቅርሺ እያ አሜን ዶ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ስለዚህ ሕጂ ናብቲ ዝዋጻ መብአን 20 ክንከይድና ሓንቲ ግን አላ ብድሕሪት ታዝራኣኹም አገለኹም ፈቲንኩም ኣለኹም ፎርም አላቲ ናይ ክስታይ ትኸይድ ዘላ ምናልባት እንተ ዘይተረዳእትኩም ኣብ ቀጻሊ ምምሕያሽ ይግበረላኹን ግን ቸክ ትገብሩ አድራሻኹም ስምኩም ቴሌፎንኩም ኣብኡ ተዘርዚሩ በዘሎ መልክዕ ተኸታተልኩም ፎሎውን ብጸጋም ጀሚርካስ ንየማን ተቀጽልቲ ወረቀት ነው ውሕ ስለዝኾነ ግን ብዝተኻለኩም መጠን ፈትንዎ ቸክ ግበሩ አድራሻኹምን ቴሌፎናትኩምን አስማትኩምን ብትኽክል ኣሎ ድየለን ቸክ ትገብሩዎ ነተሐሳስበኩም ትወረቀት ብድሕሪት ክትረኽብዎ ትኽእሉ ኢኹም ኣብቲ ጣውላ ኣለኩም እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ስለዚህ ምስሐውና ግርሜሶ ስለቲ ዝዋጻ መባን 20 ክንጸልይ እንጸልይ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሃሌሉያ ለንቀነ ሓንቲ መዝሙር እንደኸቢራት ንቕኛ ክባረኽ ለኻ ስለዝቆንኹሲ ሕጂ ኻና በኹም ከራገፋየሞ ክትባረኹ ላይኹም ኢየሱስ ክርስቶስ ጎይታዩ ሃሌሉያ ኢየሱስ ጎይታ እዩ ዝሰአነካ የለን ዝሰአነካ እትሎ የለን ዝኸብደካ ክትባርኸና ስለዝፈተኻ ኩሉ ኸኣሊ ሓያል ኣምላኽ ኢኻ ዝሰአነካ የለን ዝሰአነካ ዘይትኽእሎ የለን ዝኸብደካ ክትባርኸና ስለዝፈተኻ ኩሉ ኸኣሊ ሓያል ኣምላኽ ኢኻ ሓደ ጊዜ ንኳኻት ኣዚዝካ ካልእ ጊዜ ንሒደት ኣብዚሕካ እዋን ጸገማት ብዓወት ክስገር ትረድኢኻ ልዑል እግዚአብሔር ሓደ ጊዜ ንኳኻት ኣዚዝካ ካልእ ጊዜ ንሒደት ኣብዚሕካ እዋን ጸገማት ብዓወት ክስገር ትረድኢኻ ልዑል እግዚአብሔር ጸልማት ለይቲ አብሪካ ተውግሖ ማዕጾ ሓጺን ብስምካ ይርሖ ሂደት ትሕዝቶ ባሪካ ተብዝሖ ናውነትካ መንሞ ይበጽሖ ጸልማት ለይቲ አብሪካ ተውግሖ ማዕጾ ሓጺን ብስምካ ይርሖ
بتتحستو باريكا تبزحو بيت سلطانكا من مو يبزحو بيت سلطانكا من مو يبزحو بيت سلطانكا من مو يبزحو هاليلويا بيت سلطانو زبزحو منم سو يلن زودادرو سب يلن نسو إلى أملاخيو نسو الشداي أدونايو نسو زنبرن زلونيو ألفان أميغان أملاخنايو نسو نزاق الجاب علمنا منم زي بالهوازن سابفا نبحرتاتن وكيانوساتن زدوب أمنا يقوى أحسن جزيين مرت علم صحي زبرق مايزة زنب أملاخ نسو إلى أملاخيو كبرينا تعب السمو يخون نسويو يسوس دقيم ولد مبربري يكون كان ولد كاب كون كاب خريستوس وراسي أملاخ إلهيلو ورستو جبرنا آمين يسوع كريستوس قويتايو كبرنا تعب اسمه يكون هاليلويا جهان نقزابير أملاخ نتحيزنا أزمة هذا بكالنا باروخو كتب باروخو هابو كتب وهابي كاتب المو هنا نبارك كالنا سرت بارهنا نمسكنا كالنا يسوع كريستوس قويتايو آمين كما يكنيهم كما يعرفكم كبرنا أملاخنا يخون يسوس قويتايو زيافير استمسجنا يخون ناب على زيافير كرم محلافنا هذا خلت نجارات كنجبرينا مو زيافير بارخ بعد تاشونا بقال أملاخنا حلفينا زي ورحيجون مبزحتو جزيه أبزع الدجراجويشن تكبر اللو جزيه أبزع حلفة مال عرب وندمه
ኣብ ናይ መንእስያት ፕሮግራም ነዞም ኣብዛ ዓመት እዚ ግራጁዌት ዝገበሩ ሃቢሮም ነቲ ግራጁዌሽኖም ሰለብሬት ዝገብሩሉ እዋን እዩ ነይሩ ሕጂ ድማ ኣብዚ እዚ ኣብ ቤንች ማርክ ንቤተሰብ ንወለዲ ነቶም መንእስያቱን ስለዚ ሃቢርና ድማ ምሳታቶም ሰለብሬት ክንገብር ኢና ካብ ቤተ ክርስቲያን ድማ ዝተዳልወሎም ንእሽተይ ጊፍት ኣሎ እግዚአብሔር ይባርክ ስለዚ በብሓደ ክጽውኤ አልባቱን ኣብዛ ዓመት እዚ ግራጁዌት ድገበርኩም ዝተፈላለየ ፊልድ ሽምኩም ዘይሓብኩምና መጀመሪያ ሽሞም ኣብዚ ዘለና ኣብዚ ያጻሓፉ ለይሞ ከብል ካልኦቱን ተለኹሙን ሲ then you can jump ክትመጹ ምሳኻትኩምን ሓቢርና ሰለብሬት ክንገብር ፈቱይና እግዚአብሔር ይመስገን እስኪ ጠቅልል አብልኩም መጀመሪያ ኮንግራቹሌሽን በልዎም እግዚአብሔር ይባረክ ክብርና አምላክና ይሁን ጎይታ ይባረክ በበሓደ ክጽውኦም እምበአር ሄራን ዮሐንስ ጆን ሄራን ኮንግራቹሌሽን ናብዚ እግዚአብሔር ይባረክ ሰናይት እንኳ አጎሰኪ ኮንግራቹሌሽንስ بزي بقى خي متصن تقول تخينا እግዚአብሔር ይመስገን ሄራን ኮንግራቹሌሽንስ ሰኒ ቆሐጎሰኪ ከሞንድማ ዮሲያስ አቤለኻ ዮሲያስ ኮንግራቹሌሽንስ ያዕቆብ አልማዝ ቆሐጎሰኩም እግዚአብሔር ይመስገን ኮንግራቹሌሽንስ ዮሲያስ ኤቨን ድማ ክንጽውዕ እግዚአብሔር ይባረክ ኤቨን አቤለኻ አመዳኔ ቆሐጎሰኩም نوفيلا اللي خدو اوكي ايه ويتا يبارك congratulations نوفيلا I think ቀጽሎም ዘለውቶም መንአስያት የለውን ግን ወለዶም ክንሕቦም ኢና ግሬስ አማን ፓስተር አማን እንድሉላ ቆሐጎሰኩም ፓስተር አማን ክጽዋከ ማለት እዩ ላኽባረኽ congratulations ያማ ከሞን ድማ ነይላ I think ወለዳ የለውን መስለነ ድሓኔ ሊዲያ ድማ ሊዲያ ሞኬ ኢየሩሳሌም አለኹ መስለኒ congratulations ሊዲያ ካብ ዩኒቨርሲቲ ኦፍ ካልጋሪ በዲስቲንክሽን ያ ተመሪቃ ቆሐጎሰኪ congratulations እግዚአብሔር ይባረክ I think ኣብዚ አዘለው አስማት ወዲ የለኹ ግን ከም ዝበልኩ ኣብዛ ዓመት እዚ ምንም ዘሕፍር አይኮነን እዚ ቤት አምላኽ ቤት አቦናዩ በዝኾነ አይነት ፊልድ ግራጁዌት ዝገበረ እንተሎ ብጣዕሚ ምሳኻትኩም ክንሕጎስ ባህ ግብለና ስለንደሊ ድማ ጆኹም ክንብለኩም ስለንፈቱ anyone አሎዲ ጆኹም የለን መስለኒ حራይ ከሐልፈ ጠቅልል አቢልና ደጊምና congratulations ንበሎም እግዚአብሔር ይባረክ ክብርና አምላኽና ይሁን ኢየሱስ ጎይታዩ ጎይታ ይባረክ እምበአር ናብ ቃል አምላክ ቅድመ መላፈ ተኻለይት ነገር ድማ ክብልሞ ክንሐልፊና እዚያ ወረቀት ተዋሂባትና አላ ናብዛ ወረቀት ብዙ ኢንፎርሜሽን አለው ናይሎም ማልቲ አናውንስመንት ብዙ ስለዝኾነ ነዛ አናውንስ ዝገብር ሰቡን ከይነሸግሮ ነህና ወንድማ አይና ሂዝና አይናይ ክንዝክሮ ከይጣፋና መታ ኣብዚ ተቀሚጡልና አሎ ገገለ ነገራት ክብለኩም ይፈቱ ማለት እዩ መጀመሪያ ከምታ አንቶይ ፓስተር ዮናስ ቁርብ ትንክፍ አቢልዋ ነይሩ ልክ ፕሮግራም ዝተወደአ አበርባዕትዩ ኮርነራት አስማትኩም ዝሓዘ ሊስት ክትረኽቡ ይኹም ሽምኩም ቴሌፎን ነምበር ኢሜይልኩም በዋናነት ማለት እዩ ከተረጋግጹና ንደሊ ማለት እዩ ናይ ቅድም ሕጂ ነጊርናኩም ነርና ናይ አባልነት ፎርም ዝተመልአ ቅድም ሕጂ ኩሉ ናብ ዲጂታል ስለነቀይሮ ዘለና
لو مالتي هذا حموش دقيقة لو وسد أبيلكم حموش دقيقة أنا يوصلنيو كنا شجركم نفتو مالتيو مسئلكم أتي إيميلكم نمبركم تككل مخانو دحر الرجاجيسكم الله بؤن حزو مالتيو دحر هجي وقرب جزء كن حزوينا متان كل سب كم زبط صحوا بتككل مسترد أنا جن تاب بفايبر كوميونيكيت مقبار كنا قارس أيناس لذي تي بدايركت مسج ناب نمبركم سلزا أتو ناب سلنا الإخاء لو مجن أبا مرجعات ناتكم تدلينا تا تليفون نمبر دم تمسككم أبزي تصحيفات لنا الله ملك تسدد لنا نمبر بزيا نمبر يتمسي بليو سلازي سكام ويجلنا نجر مسيلكم ويبلوك كي تجبروا قلتفكم كافجي أبزا سمون زي أخلكم مندينا تا نمبر مسجبكم بنيل تشرش ويجل تيلكم ما شوخت ما تخلى ملك تسي تاي مخانس بقليلو تفلتو مالتي كلا إدما إيميلكم كمو مسرقاقتكم لنا أبتي ويب سايتنا ساين اب غيركا زئتولو لينك كل اخلكم الناس لذي بابليك قال دايريو نسخاتكم تراي اكسس زهلوكم نجر كهلو متانسي تا ايميلكم اقداسيتيا سلازي باون لينك اللي اخلنايو سلازي ابون اتينا انفورميشنات كله كندرئي سلا نخيل مالتيو سلازي زن كلتا نجرات بوانانت كتجبرو يتحساسم مالتيو اقدم دما خبلكم دفتو من هالبات قدم هجي ناي ابالنت فورم مليئهم هجيغن ابت زرزر ليست ستسي انكمو اوفند داي تخونو ناتنا غلاتيو مالاتيو يقريتا نحت تقدمنا سلازي مليئهم غناشمكم ابو تزي صنيحو كم بحدش كتملقوا بفقري نتحساسب مالاتيو كالوت من هالبات حدش تدخونكم غنا أبال كتكونوا زي وسنكم من دهر اللهم تخوينكم كابتو كله دل أخ ملقتات ويجلسي completely miss out كي تجبروا متان كي تي information كترخبوه كلتا اللهم على تنا أبال النت فورمالو كمون دما just contact information تراي اللهم تا contact information at least تهيبكم سي دغنا ملقتات سي بس حكم على تيو حدشت جنا دي وسنكم من دهر اللهم أنت خوينكم كبرنا أملاخنا يخون قال بزوح زرزرات أبزلوت أقلقلوتات قلة زوسخنا يوم أقلقلوتات اللو سودا حرايون كما تسوي بزاد حريت دما زمان ميديا دقلقلو حنتي أقمت أملنا اللو زيانا QR كود الله نعا سكان تجيركم ما إنترنت زلوا سمارت فون تلكم ناب كله سوشال ميديا كستاينا يأتوكم مو سبسكرايب دقبر سبسكرايب ندهر تتقاموا تعينكم لايك دقبر لايك كتقبروا متى أبزيا قميت أمولنا اللومو سلزي نتزقبروا ونقر حبيرنا أن إحنا من نساتف سبات أب سوشال ميديا كممكن دقف يحطنا اللوم مالتيو أملاخ زتمسجنا يخون زياب هيري بارخ كبرنا أملاخنا يخون كبرنا أملاخنا يخون الرأي حجي نابك على زياب هير كن حلفنا إبراهيان مراف أسرته كنوتسينا إبراهيان مراف أسرته كفقدي إسران حدن كذاب إسران حموشتن زلو كان نببينا الشي نغبرق على ملاك كابزلنا كلاتنا كنت سأخات تكومي إبراهيان مراف أسرته كفقدي إسران حدن بسم يسوس كم ببوي عبيت أملاغون أبي كهن كابزهلو الناس لبنا كاب كفو هلينا تنتسيقو سقاناون بتصروي ما يتحاسيبو ملو بتردأنا يا أمنت بكنو لبي نغرب تتسفى زحابنا أموني مو نتأمنتو تسفانا بزي من نقنا نتنا أيا نفقرن نسناي قبرن من نككاح أبنا حددنا نستبل إزغاء أتام ألتتئا تقربكم زلا أتسبقكم تريو اللهم أمو نهاد هدنا نما آدمبر قلياتهم لما كم زقبروا أغيبانا أين هدك أتير تسألوت نسألي قدوس أبو بقويتا بكريستوس يسوس سم دقيمنا نمسجنا كالونا سلازهاب كاننا نايام لغونا يزماري جزي سمكا يبارخ زي مهرت كايو تسقى خايو
ጎይታ ከም ተራ ነገር አይንሪኦን አቤትካ ምእካብና ስለ ስምካ እግዚአብሔር አምላኸይ በኢየሱስ ክርስቶስ ስም ኢልካ ዝምህረት እዚ አብጸጋ አብ ለነፍስ ወከፍና ስለ ዝኾነ የመስግነካለሁ ጎይታ ጅድማ ጽልይ ስኻ ክትዛረበና ክትምህረና በኢየሱስ ክርስቶስ ስም ነዚ ጉባኤ እዚ ክትምግብ እልምነካለሁ ንአይ ዝዛረብ ክትረዳእኒ ታብ ልበይ ዘቀመጥካዮ ቃል ከም ተዝግባእ ገይረ ክሕልፍ ጸጋኻ ክድግፈኒ እጸልያለሁ ንሰምዕ ንዛረብ ኩላትና ኣብ ትሕቲ መንፈስካ ኣብ ትሕቲ ቁጥጥር ናይቲ ህልውናኻ ክንከውን ደጊመ እጸልያለሁ ጊዜና ሁሉ ንስኻ ክበረሉ ብስም ተፍቅር ወድኻ ብስም ጎይታ ኢየሱስ አሜን حراي እግዚአብሔር ይመስገን አብዛ ሐለፈ ሰሙናት ብዛዕባ ቤተክርስቲያን ኢና ክንመሃር ቀኒና በማልቲ መዛዘሚ ናቱ ክንድሪኢና ብዛዕባ ቤተክርስቲያን ሰፊሕ አርስቲዩ ብዙሕ ድማ ድበሃል ነገርሲ አሎ ግን ጥርንፍ አቢልና ነተን ዋና ነገራት ክንድሪኢና ንፍትን ዘሎና አምድግጋም ያአምኔ ዝባሃል ተሳይኑ አይኮነን ነገር ግን ተን ሐለፈ ጊዜ ዝበልናየን ቁርብ ደጊመ ከዘኻኽረኩም ይደሊ እተን ክፍልታት ኮነ እተን ዝተንከፋ አርእስታት ከምዝ ብዛዕባ ቸርች ክነጽን ከሎናሲ እተን ሜጀር ዝኾና አገደስተ ዝኾና ስለ ዝኾና ጽቡቅ ገይሩ ክስመረልና ከአቱ መታንሲ ከም እንደገና ጠቀስ ከብሎይ ማቴዎስ ወንጌል ምዕራፍ 16 ኢና መጀመሪያ አሪና ካብ 13 ካብ 10 ዘሎ ንመጀመሪያ ጊዜ ታ ቤተክርስቲያን እትብል ቃል ድተዘርበሉ ማለት እዩ ኣብዚ ክፍል እዚ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ንደቀ መዛሙርቱ ሂዝዎ ሞጺኡ ሰባት ብዛዕባ ይመን ይብሉ ኢሉ ሓቲትዎም ዳህራይ ድማ ንስኻትኩም ከመን ትብሉ ምስበሎም ስኻ ክርስቶስ ወዲ ሕያው አምላኽ ኢኻ ምስበሎ ጴጥሮስ ዝተዛረቦ ዘረባዩ ንማህበረይ ከአ ኣብዛ ከውሕ እዚኣ ከሃንጻይ ደጌታት ሲኦል ድማ ከአ አይይልዋን እዮም ይልዎ ስለዚ ካብዛ ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዘረባ ሰለስተ ነጥብታት ብዛዕባ ቤተክርስቲያን ክንፈልጦ ዝግባእና መሰረታዊ ነገርን ሓንቲ ድማ ተስፋ አባዝ ተዋህበት አይና ነርና ንማህበረይ ስለ ዝብል ዘሎ ቤተክርስቲያን ናይ ማንም አይኮነትን ናይ ክርስቶስ ኢየሱስ ናቱያ በደሙ ዘጥሪያ በዋናነት ናቱያ እምበር ናይ ማንም አይኮነትን ስለዚ ቀዳመይት ነገር ዝራእናያ ንስያ ቤተክርስቲያን ናይ ጎይታያ ከላይ ድማ መሰረታ ባዕሉ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እዩ ሳልሳይ ድማ ዝራእናዮ ከሃንጻይ ስለ ዝበለ ቤተክርስቲያን ሲ እናተሰርሐትያ ተኸይደላ ሓደ ማልቲ ከም እንደገና መጽኡ ኮስዳዩ ሽኡ ፍጻሜ ክረክብ እዩ ግን ዘን 2000 ዓመታት ሲ አንደር ኮንስትራክሽን ያዘላ ሰባሲ ከም ዝበልኩኹም ይዛሐለፈ ጊዜያት ኤክስፔክቴሽን ካሲ ከተእርዮለካ አጂ ኣብ ቤተክርስቲያን መጽኻስ ብዘይ ተፈጸሙን ብዘይ ተወድኡን ነገራሲ ኦፌንድ ክትከውን ፍራስትሬት ክትከውን ሲብልካን ተስራህ ያዘላ ከምቲ ህይወትካ ማለት እዩ ንስራህ ከም ዘለናሲ ቤተክርስቲያኑንሲ እናተሰርሐት እናተሐነጸት ያድኸይደላ under construction ዝብል ሳይን ከም ንሪኦሲ ልክ ቤተክርስቲያን ድማ ከም ዘሎ ሳባ አምሮናስ ይቀመጥ እናተሰራህና ኢና ዘለና ታ ተስፋ ደጌታ ሲኦል አይከህይልዋን እዮም ዝብል ቤተክርስቲያን ተኸይድ ንሞት ተዓጽዮም ዘለውስ እናኽፈተት ሓራን ነውጸት ክትከይድ እዚ ተስፋ ድማ ጎይታ ሂብዎ ካልኣይ ዝራእናዮ ድማ ኣብ ኤፌሶን እዩ ኣብ ኤፌሶን መልእኽቲ ንኤፌሶን ክነጽንኦ ከለናስ ብውልቅ ጥራይ አይኮነን ክነጽንኦ ዝግባእ ኤፌሶን ብዙሕ ስእልታት ናይ ቤተክርስቲያኑ ጳውሎስ ይቡና ስለዚህ ቤተክርስቲያን ብጽቡቅ ብሁሉ ገጻታ ጌርና ጽቡቅ ጌርና ክንርድኣ ክንፈልጣ መታንሲ ጳውሎስ እናጸለየ ዝብርሃን እዚ ዝምርዳእ እዚ ክህልወና መታንሲ እናጸለየ ጽሒፉልና ስለዚህ ብዙሕ እኳ እንተ ተባህለ ኣብ ኤፌሶን መግለጽታት ዝሃቦ ብዙሕ አሎ ነገር ግን ኣርባዕተተን ሜጀር ድኾና ርኢና ነርና ሓደ ስጋ ያ ቤተክርስቲያን ስጋ ክርስቶስ ያ ተባሂላላ እሱ ንማህበር ዝተወፈየ ትርእሲ ከኸውን ከሎስ ታ ማህበር ድማ ስጉኡ ከም ዝኾነት ነጊሩና ኩላህና ኣብ ኦርጋን ኣብ ስጋ ከም ዘሎ አካል ንሁሉ ደጠቅም ነገር ከም ዝተቀመጠን እግዚአብሔርሲ ግሩም ብዝኾነ አሰራርሁ ንስጋና ንቦዲና ከም ዝፈጠሮ ልክ ድማ ሆሙ ቤተክርስቲያን ድማ ኮሚያ ተሰሪሃ አይገርመኩምን እግዚአብሔርሲ ንሁሉ ነገራትናስ ሎም ንገብሎም ነር አፍንጫናስ
ንላዕል ገጹ እንተዝኸው እንታይ ይበልኩም ነርኩም ማይገለ ክመጽእ ከሎሲ ሰተት ይሉስ አምላክ ሲኑ ሁሉ ከፈጥሮ ከሎሲ ብዝግባእ መንገድስ ወቂቡ ያቀምጦ ልክ ኸሙ ድማ ቤተክርስቲያን ስጋ ክርስቶስ ያከባሃል ከሎስ ወቂቡ ንኹላትናሲ ዘገጣጥመና ዘሰራሐና ዘሎስ ንሱዩ ክብረና አምላክና ይኹን ኣብ ካልእ ሰብ ብዘሎ ጸጋስ ድቀንእ እንተሎ በቃ ክስታይ ዝስምዖ እንተሎስ ፈጽሙታ ቤተክርስቲያን ትባሃል ነገርሲ አይተረዳአቶ ሃንቲ ነገር ይኻ ትገብር ሃንቲ ነገርሲ ጎይታስ ዝሃበካ ነገር አለ ንአጽራይሲ ጽቡቅ ጌርካ አጸብካ ከምቲ ዝግባአካስ ኩንደ አንበር እቶም ካልኦት ጸጋታት ድማ ንአኻ ንምህናጽ ዝተዋህበዩ ክብረና አምላክና ይኹን ኢየሱስ ጎይታ እዩ ስለዚህ ስጋያ ይልዋ ካልአይ ድማ ቤተሰብ ድማያ ቤተሰብነት belongingness ክስማዕና መታንሲ ከም ቤተሰብ ድማ አምጽዩስ አገጣጢሙ የምብረናል ቤት ክልተ ገጻት ከም ዘለዋ ድማ ታሳልሰይለኩም መቅደስ ህንጻ ድማያ መህደር ናይ ህልውኑ ናይ መንፈስ ቅዱስ መህደርያ ቤተክርስቲያን ልክሆምዩ ኣብ ህንጻውን ህንጻራዩ መብራህትሎ ኤሌክትሪካሎ እንጨይትሎ ሐጺን ነገራት አሎ ደህለ ነገር የለ ብዙ ነገራት ተተሐይዙ አብዚ ቤት ኮይኑ ዘሎ ቤተክርስቲያኑን ድማ ከም ህንጻ ብዙ ሃቲና ተተሐይዝና ግና መህደር ናይ አምላክን ከውን ሲኹላትናስ በዚ መንገድ ዝድማ ቆይሙናል ራብዓይ ድማ ዝራእናዮ መርአትያ ቤተክርስቲያን ንመርአዊ ትጽበ እጅ ድማና ተዳለወት ደላ መርአት ተማለሪኹም ተኾይንኩም ኣብ መርአ ዝነበርኩም ሲ ኩላቶም አትዮም ሲ ንመርአት ምጽባይ ቁርብ ትዕግስቲ ሓተቱ ይሐቅ ማዕጾ ይእጾ ብዙሕ ክስታይ ዘሎት ይንጸፍ እምባባ ይነጽጋ ዳራ ያትመጽ ዲ ክላይማክስ ድማ ናይ ታመርአ ኮሳያምሽ ታመርአት ክትመጽኸላ ንአና ድማ ጎይታኹም እዩ ደኽብረና ደሎ ክብረና አምላክና ይኹን ሓደ መዓልቲ ኣብቲ መርአት ገንሸል ክንርከብና ኢየሱስ ጎይታ እዩ የጸባብቀናሎ ብን ዝበለ ጻዕዳ ሻሽ ክወሃበና እዩ ክብረና አምላክና ይኹን ከቢርና ምስኡስ ኣብቲ መዓዲ ጎይታ ክንቀመጥና ኢየሱስ ጎይታ እዩ ዝንተ ሐዘ ይሕግሱኩም ካለ ዘሕግሰኩም የለንሞ ይሐዝን ክብረና አምላክና ይኹን ኢየሱስ ጎይታ እዩ ስለዚህ መርአት ድማ ቤተክርስቲያን መርአዊ ትጽበዘላ ክብረና አምላክና ይኹን زحلف سمون دما أربعة تلوخو آرينا ألاما أنتايو أبزا مدرزي أزلاس نمنتايو بيتا كريستيان أب قبر حواريات مراف كلتي أتجميرا ماتيوس أسرت شدوشتا in a future tense جيريو مهبريك حنسيو قبر حواريات مراف كلتي جن بزوهات ما مهران كمز السمام هو إتناي بيتا كريستيان أقل قلوت أبو يتجميرو بيتا كريستيان سرحة جميرا ميت نسران نيرا خم تفلتوه منفس قدوس مسيو منفس قدوس مسمس أدما እቲ እዩ ክስራሕ እቲ እግዚአብሔር ዝበላ ንማህበረሲ ክፍጸም ጀሚሩ ስለዚህ አቡ አርባዕተ ነገራት ሪእና ነርና ጅቲ ሓደ ግብረ ሐዋርያት ምዕራፍ 2 ንረኽቦ ነገር ናብ ቤተ ክርስቲያን መእተው ንረኽቦ ኣብቲ ካልኣይ ክፋል በፍላይ ናይ ግብረ ሐዋርያት 2 ድማ እናቀጸለ ኩሉ ግዜ ዝግበር ቤተ ክርስቲያን ናገበረቶ ተኸይድ ነገር ድማ አቡ ንረኽቦ ኢና ሕጂ ወንጌል ምስባኽ ሓደ ዝራእናዮ እዩ ኩሉ ግዜ ان بقصال ቤተ ክርስቲያን ጎይታ ከሳ ዝመጽ አብዛ ምድርዚያ አላማስ ንሱ ሱና ገበረት ያትጸለ ታ ቤተ ክርስቲያን ተጀሚራ ንብለላ ጊዜ ወንጌል ያኮ ክስበኽ ጀሚሩ ጴጥሮስ ተዝክሩ ይኹም አብዞም 127 መንፈስ ቅዱስ ምስ ወረደ ብዝተፈላለየ አይነት ቋንቋታት ክዛረቡ ምስ ጀመሩ ሰኺሮም ይላል በጣም ያደስት ብለን ታ አይዲያ ባላቡ ዘላሲ ብዙ ጊዜ ይዝብላ ጴጥሮስ መጀመሪያ ነትናይ አእምሮም ሕቶ መልሱላ አንቱም ሰባት ጉሽ ሜስ ሰትዮም ሰኺሮም እንዲም ድብሎም ደሎ ሰዓት ክንደይዱ ይሉ ንጎደ ይኮነ ድስከረሉ ዶ ጊዜ ስለዚህ ሰኺርና ይኮንናን ይሉ ብዙ ጊዜ መጀመሪያ በኻል ተታሒዙ እንድህር ኮይኑ ሰብሲ ነእምሩ ዝኸውን ሎጂካል ድኾነውን ሲ መልስ ክንቦስ ጽቦይ ወንጌል ክንነግሮ ከለና ሹ ናብ ልብ ወሪዱ ጴጥሮስ እቲ ኣብ ቅድሚ ገረድ ሰይፍ ዝሓዘ ወተሓደር ገለደ ይኮነስ ኣብ ቅድሚ ገረድ ሰለስተ ጊዜ ዝከሓደ ጴጥሮስ እቲ ንስኻትኩም ድሰቀልኩም ጎይታና ኢየሱስ ክርስቶስ ተንስዩ ዝትርእይዎ ዘለኹም መንፈስ ድማ ጉሽ ሜሳ ይኮነን ከም ዝገብረና ዘሎ መንፈስ ይመጽዮ ክብረና አምላክና ይኹን ምስ በሎም ልባቶም ተወገአ ይብለና
እንታይ ክንገብር ኢሎም ድማ ሓቲቶም ሕጂ እዛ እንታይ ክንገብር ምስ በሎም ዝሓቦም መልሲ መእተዊ ንኩሉ ግዜ ቤተ ክርስቲያን እናገበረቶ ተኸይድ እዩ መእተዊና እዩ ኩላህና በዚና ናኣቱ እንታይ ንግበር ምስ በልዎ ተነሱ ንህድገት ሓጢያት ድማ ማይ እንታይ ግበሩ ተጠመቁ ስለዚ ንስሐ ዳህራይ ድማ ጥምቀት እዚ መእተዊ ማለት እዩ ተወንጌል ግን ኩሉ ግዜ እናተገብረ ዝኸይድ አቡን ውርድ ኢልኩም ድማ በትምህርት ሐዋርያት እንጀራ በመቁራስ በህብረት በጸሎት ጸኒኦም ነበሩ ድማ ይብለና እሱ ተጸኒኦም ኮንቲኒዩስሊ ኩሉ ግዜ ዝግበሩ ነገራት እዮም ተኻልአይ አምልኾ እዩ ዝሓለፈ ግዜ ዝራእናዮ ሰለብሬት ክንገብሮ ኢና ንጎይታ ኩሉ ግዜ ንእከብ ቤተ ክርስቲያን ስርሓ ኣብዚ ተጀምሮ ራእይ 4:5 ከም ዝነግረናውን ኣብ ሰማዩን ዝቕጽል ስራህናሲ ንጎይታና መምላኽ እዩ ክብርና አምላኽና ይኹን ሳልሳይ ወደ መዝሙር ምፍራይልና በትምህርት ሐዋርያት ንሳቶም ጸኒኦም ይነብሩ ነይሮም እናተማህሩ ኩሉ ግዜ ቃል አምላኽ እናተማህሩ ዝነገርኩኹም ኩሉ እናማሃርኩም ይዝብል ማቴዎስ 28:10 ደቀ መዛሙርተይ ድማ ግበርዎ ስለዚህ ዝነገረና ሁሉ እና ማሃርና ዝአዘዘና ሁሉ እና ማሃርና ደቀ መዛሙርቲ ምፍራይ ዝናይ ቤተ ክርስቲያን ስራ እዩ ራብዓይ ድማ ዝራእናዮ ሕብረት እዩ እዚኣ ሎማልቲ ሞር ድማ ከነኣትዋ ስለ ዝኾና ናባ ክመጽእ ሕጂ ዕብራውያን ምዕራፍ 10 ካብ 21 ክሳብ 25 ከምታ ማቴዎስ 16 ዝበልኩኹም ኤፌሶን ምዕራፍ 2 ብዛዕባ ቤተ ክርስቲያን ክትጽንኡ ከለኹም ሲ ክትዘልዎ ደይ ትኽእሉ ክፍልታት እዩ ብፍላይ እዚኣ ድማ ቤተ ክርስቲያን ቲያ ማቴዎስ 16 ኤክሌዚያ ትብል ቤተ ክርስቲያን ኢልና ማህበር ኢልና ንትርጉመያ እዚኣ ድማ ኣብ ምዕራፍ 10 ዘላ ድማ አሰምብሊ በትግርኛና ምእካብ ተባሂሉ ዘሎ ቤተ ክርስቲያን ትእከብያ ድማ ትዝርጋያ ናብ ኩሉ ንኸይድና ግን ድማ ንእከብና ስለዚ ናይ ምእካብና ነገር ድማ ኣብዚ በዋናነት አቀሚጡልና ኣሎ ምዕራፍ 10 ማለት ስለዚ ብዛዕባ ቤተ ክርስቲያን እንዳጽናዕኹም ሲ ክዘልዋ ክትነጥርዋ ደይ ትኽእሉ ክንርዳእ አደለና ክፍልያ እጂ እተን ክልተ ነገራት ንሎም ማልቲ ብዙሕ አይነ አቶኒና ናብታ ሳልሰይቲ ነጥቢ ብዙሕ ክንርኢ መታ እምበር ሰለስተ ሌት አስ ኢሉ ኤግዞርት ድገብረና ናይ ዕብራውያን ጸሐፊ ዘን ሰለስተ ነገራት ንግበር እዩ ዝብለና ትብዙሕ ዝበሎ ነገር ሲ ኢን ኮንክሉዥን ከምጽኸሎ therefore ኢሉ ቀድመ ሕጂ ዝተዘርበ ዘበለ ሁሉ ኣብ ግምት ብምእታው ብምርዳእ ሕጂ እንታይ ንኹን ናብራና ከመይ ይኹን ኢሉ ሲ ሌራስ እንዳበለስ ሰለስተ ነገራት ይነግረና እቲ ኮንቴክስት ክንሕዞ መታን እዚ አኽብለኩም ወናብ እዚ አኽመጽ ዕብራውያን መጽሐፍ ዝተጻሐፈሉ ዕላማ ሓደ በዋናነት ሓደ ናይ ዕብራውያን አመንቲዮም ማለት ባክግራውንዶም ዴር ሂብሩስ አይሁዳውያን እዮም ናብ እምነት ናብ ክርስቶስ ኢየሱስ ድማ መጽዮ ምስመጹ ግን ፐርሲኩሽን ወይ ድማ ስደት ተላዩ ስደት ምስተላዓለ ከቀትልዎም ከአስርዎም ምስ ጀመሩ እዚኦም ናይ ዕብራውያን አመንት እንታይ ከገብሩ ጀሚሮም አይሁድ እቲ ቤት ጸሎቶም ምኩራቦም ገለ ከም ዘለዎ ክፉትን ይቅቡሉ ድማ ሮም ካብቲ ኦፊሻል ዝገበረቶ ሃይማኖታት ሲ ሓደ እጂ ኣብ ዘመንና ሆነ ወላ ኣብ ሃገርና ገለሲ ገለ ነገር ክእጾ ከሎስ ምሽ ኦፊሻል ድማ ኣሎ ድኽፈቱ ድማ ኣሎ ዘይተዓጹ ድማ ኣሎ ስለዚ ሮም ክትዓጹ ከላ ንክርስትናስ ነቲ ናይ ጁዲዝም ግን ምኩራብ ኮነ ቤት ጸሎት ኮነ ገለት ናይ አይሁድ አገልግሎት ሲ ቅቡል እዩ ከም ዘለዎ ይዝቕጽል አቡ ስለዚ ኸድካስ ስደት አይመጸካ ሞት አይመጸካ ስለዚ ገገለ አይሁዳውያን እንታይ ከገብሩ ጀሚሮ ናብ ተቀደም ዝነበርዎ ናብ ጁዲዝም ሲ ናብ አይሁዳዊነቶም ሲ ክምለሱ ጀሚሮ ስለዚ ናይ ዕብራውያን ጸሐፊ ድማ ዝጽሕፈሎም ዘሎስ አቱም ሰባት ናብቲ ዝበለጸ ናብቲ ዝሓሸ ክርስቶስ መጽኹም ከተብቆሲ ከመይ ጌርኩም ንድህሪት ትምለሱ ዚአታ ናይ ዕብራውያን መጽሐፍ ጠቅላል ሐሳብ ነዚ ክነግሮም ከሎ ኢየሱስ ካብ ኩሉ ዝበለጸ ምዃኑስ እናረድእ እዩ ገና ካብ ምዕራፍ ሓደ ክጅምሮ ከሎስ እግዚአብሔር ብዙሕ ጊዜ ብዙሕ ሰዓት በብዙሕ መንገድስ
نبوتاتنا انتي جيروهم نيرو تزاريبوهم نيرو أب مودعتا جن بقى نبيات بزوحات يوم تزاريبهم يوم بزوح جزئين تزاريبهم ناي مودعتا زربا جن كريستوس يسوس بقلو يوزم هجي يسوس ناي مودعتا مدمدمتا ناي أملاخ زربا يكبهال كله يسوس أب وانجيلات تزاربو تراي كونن يسوس بقلو ممسو ممواتو متنسو مقراغو إذا كله سي أنت عايز بلهم زلوا زربايو مودعت هجي زيد داقم سي أملاخ بكريستوس يسوس أنت يجرنا له تزاربنا له يسوس كمل أختي بلس إلو مراف حدن كلتن يسوس كمل أختي بلس عند هريلو نأنا أنت خوينو أنت يمسلكم argument أوي ودا كمل أختي بلس تخوينو سي بدريوس نابسب ماشي ما يتوردني نساتهم جن موسى بجيرهم سلازري وزلازنبرو مراف سلسته دما كمل أخت بلص إلو ومزي كام موسيون يبلص إلو كابياسون يبلص شو تزبز حدما كام مراف حموش تزجمره زون اندقت سلا زمت أبزتاتيو مزازم زقبرلو كاب كهناتون يبلص كاب تلك كهنون يبلص كاب تكهنات دقربو مسوعتون يقرب يبلص نسو بعلو مسوعتي بعلو دمات مسوعت زقرب كهن كوينوس أتعارقنا يو نابي كم زبزحكم داي فلتكمن نابتا سماويت بيت مقدس كويهم بصحكم دلهم بيد سب زي تجبر نابيهم بصحكم زلهم كبرنا أملاغنا يخون يسوع كويتاي سلزي اجيكو ترى هذا الرأي واك جمر كله نايزو كله كامراف حموش تستزاربويو تقلال كنجر كله سي أبيت أملاغون لنا أبي كهن كابزه الوناس ز أبي كهن ناببو زق توناي مسوعته قبل كوينوس نحنسى أن حوارون سي مس أبو زت عرق الناي يسوس منقديو مش أنا منقدي هوت حكي لنا الله مش منقد ندحر كوينو نابي إذا بتصح منقدي ناببو إذا بتصح منقدي إت منقدس السيوس لذي أبي كحنسي كابزه اللوانا إلوس تسلسته exhortation سلسته ليت أس سلسته نجارات نجبر زبل كم زبالكم زنكلت بحث إروح الرئن مو أبدا سالسيتي مراد هبنا كريان قدامي تنتايلو مسلكم لبنا كاب كفو حلينا تنصيبو سغاناون بصوري ما يتحاسبو ملو بتردعنا يو امنت بقنو لبي نقرب قدام كنداي سرعاتات نمنصحسي يغبر نيرو اتليق كاهن نابت قدس تقدسان اب امت حدا مالتي متقرق تبهال the day of atonement شايزاتو كأتو خلو دما بخندي فرحي بخندي قدقات يزاتو زليواويان 4 مراف 10 شدشته كتنبو خلو خمسي تسرعاتات نابي كما يغيرو خمس اتو نغيرونالو ابراويانون بزرزر نو خيدول تليكا كهان بتام التتيا 4 غزي زاكليو نابت قدس تقدسان زاتو مجمريا ግን ዝፍጽመው ብዙ ስርዓት አለው ኩሉ መስገበረ ናብታ ቅድስ ተቅዱሳን ከአቱ خلو ናይ መጀመሪያ ምዕታው በታማልተቲ 4 ጊዜ ይዛአቱ ዝወጽ ታናይ መጀመሪያ ምዕታው እጣን ሂዙ ይዛአቱ እግዚአብሔር ንሙሴ ንአሮን በሎ ይሉ ዝበሎ ነገርሲ እጣን የብዛሃዮ ሞት እጣን ጽቡቅ ጌሩ ይወዝውዞ ነታ ቅድስ ተቅዱሳን ነተታቦሲ ይምላአዮ ኸይሪኤን ሞ ኸይመሁት ስለዚህ ብዙህ እጣን ይዙ ይዛአቱ እስራኤል ኩሉ በተማልተቲ ጾምን ጸሎትን አይበል አይሰቲም ዝንቀሳቀስ ነገር ዘበለ የለን አማ አኸሊያታ እታድንኳን ደላ ስለዚህ ተካህን አትዩ እጣን ለዓለ እንድሕር ወጽዩ ሰላም አለው ይውዝውዞሎ ማለት አምላክሲ ይቀበሎሎ መስዋዕቱ ማለት ካብዚ የሞሲዶማ አብ ካቶሊክ ቤተክርስቲያን ተሪኦም ፖፕ ከመርጹ خلو ሚዲያ አቱ ገላይ አቱ ናይ ሞዳታ ፖፕ እንድሕር ተመሪጹ ትኪ ኣብ ቫቲካን ትወጽ ፖፕ ተመሪጹሎ ማለት ተአብደገ ዘሎ ሰብ ድማ ይሕጎስ ማለት ፖፕ መሪጹ ተመሪጹልና ይብል ማለት እስራኤል ግን ትሊቀ ካህንሲ አትዩስ ከይጠፍቅ ከይመውት بسقعات ስለዘለው አትዩ እንሕርና ወዝወዘ ትክን ለዓለ እንድሕር ወጽዩሲ እግዚአብሔር ኃጢአትና ይኸድነላሎ ነዛ አመት እዚ እግዚአብሔር ሲ ኃጢአትና ኸዲኑስ ቅቡል ኣብ ቀድሚውስ ነኸውናለና ኢሎምሲ ይሕጎሱ ነይሮም እጅ ሁሉ ዘይብሉ እዚ ድማ አትዩ ሻ ከም ዝባልኩኩም ክወጽዩ በኸንደይ ቀጥቀጥ
نعين أخذكم من قويت هذا قبر الناقد تمجارجة كابلا علي نتحتس تقديده يسوس قويتاي مجارجة نمنتا يزقبر أبجزانا مجارجة نقبرين أبزون مجارجة كل جزء مجارجة زقبر سيلها ملو زي أهجز تقبرت مجارجة بدأ قبر حان كيمت مغل كليو حكي مجارجة زقبر سي مغل كليو أملاق دما أبتك الدست قدوسان أبتك حضر اللي يزبل بوتا آتيوس مجارجة جيرول لمغنياتو ساب ريدي سلا زي كون مغل كلي تجيرول كعتو سلا زي كل مسوخ غون سلا زي كل مستقدس أملاك نبر سلا زي كل سلازي بزمان قد زيت أنا هون يروب هجقنا كبرنا أملاخنا يخون تمجارجاس تترتيرو خبرنا أملاخنا يخون نحادا معلتي كم تلك كهان أبلي كدان دعتو زنبرة يكون الناس آتينا أبو خنبر أبتهلون نوغن كون متانسي تكاددولنا تخافيتولنا خبرنا أملاخنا يخون سلازي تخافيتو سلازلو أكسس سلازلوس بأمنة انتاي قبور يوزب لنا قربو rest assured كتقرب دخاليها أجيك هالقالي يلن بيسوس تمزيخا تباسكود سين الساعة تما مأتوي معصوصي يسوس يو بيسوس تمزيخاس نببو مأتوي كالي مو بأمنة نابون تاي قبرو قربو خبرنا أملاخنا يغوني يسوس قويتاي تخالي يتدما اتتصفى ذهبنا أموني مو نتا أمنتو تصفانا بزي من نقناق نصنا أيايلو تصفى ذهبنا أمون سلازغون هجي تتصفى نمنتايو أتصنينا خن هزو زقبا ويدما زت أمام الناس أبو أبت تصفى ذهبنا سلن تأمام تصفان أمنتن كابزي أيو يجمرامو التحايزو أمرافا سرت حدا تقص لياكو مرافا سرت حدا نايزيا تقص نايزن كل تقصي كومنتاري بلو ويدما أبزي حيلات يبونالو ديتيلز زرزر مرافا سرت حدا نرخبو سلازي تصفى أمنت فقري إن أبزي أززارب تنتصفى أمنت نقد أمرافا سرت حدا كأتسيلو غير سلازي نتتصفى زحابنا بزي من نقناقسي أمنتو تصفانا بزي من نقناق انتهي نقبرا نصنعي كبرنا أملاخنا يخون أب مراف كلتا قطر 10 شوعت مراف 3 قطر 10 تخلتا زي أب براويان دقاقي مولو قدم سلازنا تحاتيات حزبي مأنتي كتعرق بنا أملاخ زبلة دنقاطن أمونا ليكا كهان مأنتي كخون بغلو ناتوم أحواتو غمسلوم تقبو جي أمون منيو اتليكا كهان دا زرزرلنا زمتا أمون سلازو خوناسي نتزحابنا تسفاون أبو توكل ناس أتنينا نحزو هجي هيوات تسفاك هلو كخلو بتعمي دقية هجي رقت كوينكم حزوو زبلنا زلوسي كما يمسلكم تقوانقوا ويتقالات كقلصو كفتن كمزي كلنا رقت أنيا نغنى لهم بزو نقرات اللو نعبنت موت رقت أنيا تاتينا ماس كمزي متسيو زي نفلت أمبر نفس وكف ناس كنولد كلنا مسموت قطر حيزنا تولدنا نغيرنا دلنا هذا ما قالتس كرخ بينا حجي هاي موت يمتص يكون اي متصسي طراطرو له دبل سبسي اب عالم دلو يله كل سبسي ريست اشورد زي اسي كم تخون فلتيا ግን ታይት ጸገም አይነ ቋጥሮን ወይ ድማ አይነ ሐስቦን እጅዛ ናይ ታይም አላ ምሽ ተፈልጥዋ ከምዚ ብላዕሊ ቁጻ ዘመስል ነገር ይግበርሙ ለታህት እንዳወረደ ትኸይድ هجي هيوتنا كوخم يا بس بمنبرديا بزح زلاتنا ويس نابتي أدينا قتيل ناس جن سام هاوزي تغير الله تغير يا زلا هذا ما قالتسكم لك قامت نموت رجس أنيا زغنا يا ودماس كريستوس زجبرون جرسي ريست أشورد كبرنا أملاغنا يقول رجس أنيا وينكم نسي نازل تصفاس انتي جبروا أهتنيهم حازو كما تصير مستحسن لسيتون زي أقل حساب الله وتتحيزات غير هجي سلست الزهرة بلنزلو ناي كريستنا أورا نجاراتين تن إنكرج كجبرنا خلوا مالتي بأمنة نقرب تسفانا نسنا أيو إلو سالسيت بس أبا فقري الزهر هجي أب فقرينا بزوكن ريد اللي مش نفقري إلو قطر أسرنا 4 نفقر نسنا يجبرن نمنك كأحنا أبنا حدرنا نستبهل إذا قاعدها ما قلت يا تقرب كم زلة أتأبيكم تريوا اللهم مو نحد هدنا نما آدم بر قلياتهم لمهر كم زجبروا
أخيبنا أينهدق يبل هجي نفقرن نسناي قبرن ننكاكا أبنا حدرنا نستبهل كبل كله دهراي دما أب قصر سران همشتن أتا معلتتي أتقرب كم زلا ترديهم أخيباهم أيتحدقوا يبل هجي the motivation كوينا قريبا زلا بقصر سران همشتن انتهي مسيلاتكم تا معلتتي أتقرب على كم زازبلكو خميو هيوت بعيني زل علماوي الناس نرى نبري إيسوس كم زمت تتصفى خمس قربة فليت كاس أتزقبر قباري هجي كل سب تقرمكم انت نصبو انت نهما هذا مسيو وي لوتري قالت تزبط حنا جنا 10 مليون سك وهبك انت زبها اب اكاونتنا خي اتوخلو رجطኛ እንደሕር ኮይናስ ናብራና ቀየር ውሳኔና ቀየር አወጻጻ ገንዘብና ቀየር ኩሉ ይቀየር ምክንያቱ ሓደ ነገርሲ ከምዝ መጽ እንታይ ኮይናለና ርግጠኛ ኮይናለና ብዙ ጊዜ ይዝሉ እጅ ተቀይሩ እንተ ኮይኑ አይፈልጥኒ አብ አፍሪካ ትነብርሞ ዳራይ ፍላይት ወጪል ትባል ወይ ተቀርብ ናብ ፍላይት ሙጽ አገጽካ ማለት ፍላይት ወጪል ከተባሂሉ ሻይ ተሰቲኻ كفالس خيخة ونهاتو فلايت انديوز إلكا زلو قال نبرة انتلكا تقدل تهب جنروسيتي متس لمن تاي جوكوا نكحمون خونو خلو أبزي ناتنا زمن كن كومين يرو كن متس خلنا كندا تبحال تسفى سلزلاس أبزي زلو دا انتاي كهوي قال إلكاس تغير هجد ما اتو كريستوس يسوس نايممصو نجر تامالتتيا قربا خمس غونت رجعኛታት እንደሕር ኮይና ህይወት ይቀየር ኢየሱስ ጎይታይ ስለዚህ ሞቲቬሽን ገሩ ዘምጾ ዘሎስ ማልትስ ተቀርባላ ተማልትት ያተቀርብ ስለዘላ ህጂ እንታይ ገበሩ ይዝብሎ ህጂ ናብ ቁጥር 14 ክምለሴ ናብ 15 ከብላሞ 14 ተመሊሰ خزازም አብዛም ወዳታ ድማ ኮንቴክስቹዋላይዝ ከገብሮ ክፍተኔ ማለት ናብ ቸርችና ናብ ናትና ገረ ናብ ዘይ ጉባኤ ገረስ ከዛዙም ህጂ 15 ዘላ ገዳሲትያ እታ 14 ክትመጽ እንታይ አታ 15 ትብል ዘላስ አኺባኩም ሲ አይትሕደጉ ህጂ ንፍቅሪ ንሰናይ ግብሪ ክትነጋጋ ከተስተብል መታንሲ መጀመሪያስ አኺባስ ክልወከል ክንእከብሲ ያሎና እተን ክልተ በእምነት ቀረቡን ተስፋኹም አጽኑኡንሲ ፐርሰናል ነገር ያ በእምነት ስኸይ ከተቀርብ ተስፋኻ ባዕልኸይ ከተጽኑኡ ግን ክርስትና በእምነት መቅራብን ተስፋ ምጽና አንጥራ ይኮነን ፍቅር ድማ ድብሃላለው ህጅ ለክ ከምዝበልኩኩም ናብ ተመጋረጃ ተቀዲሉ ናብ አቦ መስአተና ምሰቦ ዘለና ነገር በክርስቶስ ኢየሱስ ናቡ መስቀረብና ሪሌሽንሺፕና ተቀይሩለው ውሉድ ኮይናለን ግን እሱ ምሰቦ ጥራይ ዳይኮነስ መስካልኦትውን ተቀይሩለው እዚ አድማ ሐቢርና ሁሉ ጊዜሲ ከነዛዝ ግባ ነገር ጎይታስ ጸሎት ጸልዩ ቅብል ከሎስ ከምዚ ጸሎት ማሐረና መስበልወስ ከምዚ ኢልኩም ጸልዩ አብ ሰማይ ተነብር አጆሁም ባ ሐቢርና ባንስበህ አብ ሰማይ ተነብር አቦና አቦይ ዳይኮነስ አቦና ስለዚህ ሓደ ናአኻጥራይ ዳይኮነስ ናይ ብዙሃት አቦይ ስለዚህ ኩላቶም ቅዱሳን ከመይ ከም ተነብር ድማ ሪሌሽንሺፕ ድማ ተቀይሩለው ስለዚህ አቦ ይዘለና ንኹላትና አቦና ናተይ ጥራይሲ አይኮነን ናይ ኩላህና ቅዱሳን እዩ ስለዚህ ክርስትና እምነት አለው ተስፋ አለው ፍቅር ድማ ንኻልኦት ድማ ደኸውን ነገራሲ አለው ስለዚህ ተመጀመሪያም በአርሲ አኺባኹም አይተህደጉ ሕጂ ከዘኻኽረኩም ዝደሊ አንተ ወይ ነታ አብራውያን ከነግረኩም ከሎ ዝበልኳ አብ አክመልሰኩ እዚኦም ሰባት እዚኦም ብዘይ ምእካቦም እንታይ ከምዝ ኾነሎም ትፈልጡ ተዘይታ አኪቦም አይሞቱ ተዘይታ አኪቦም አይእሰሩ ምእካቦም ሞት ከምጽ አለው ምኽእል እዩ ምእካቦም ማእሰርት ከምጽ አለው ምኽእል አብ ድኾነ ቦታ ፐርሲኩሽን ከመጽ ኸሎኮ እምነታይ አብ ልበይ ተይልካኮ ዳርጋ ምንም ተኸውኖ ነገር ይብልካ ካባይን ለአሊ ትፈልጡ ይኹም በእምነት ተፈተንኩም ዋጋ ዘኸፈልኩም ሰባት አማኸለኹም ዘለኹም ፈልጥ እምነታይ አብ ልበይ ተይልካ በኤርትራ ማን ያስረካ ግን ከከቤ ክትብል ከለኻ ሻዓኮታ ጸገም ትበጽ ከሙ አብዘለው ጉነታሲ አኺባሁም አይተሕደጉ ብሎ ማለት አሰምብል ድኹኑ ተአከቡ
مغنياتو أم إكابيو انتاي زلو فقري زلو سناي قبر زلو نحدد مستبحال دلو مهنات زلو هجي دنت مسقويتها بزلك نقريو مهنات قنتي بيولد اب مغانقر مس قدوسان زلك نقرو مصان أبومي تقميتو زلو هذا حنسك نقر سلازي نبيني إلكاسي أيتعبني خا نبيني إلكاس ناتحنس كاخت كيري دهينكا يا خا دهينكا هو جن مأواي زلوس أب حبرتو جزي سوق زي دقاقي مزبلو أمان نمسبسي بك ردون صنو conviction كهلونا إددلي ناتي مصحف قدوسون سلا زدقفني أغيبا ناسي كمزي أبواغا أداقس كنأتو يبلنا نازيهم موتن مأسرت النزام تعلم كمان سي أغيباهم أيتهدوغو اندابلهم سي نحنا أبزت عاما جزي نبر زلنا سباسي بما إكابنا سرو يبلنا نموتو يبلنا قلنا نقر يبلنا سي أغيبا ناس كن حدق يبلنا أنا تاكرستنا خاب ترد أن جزي جميروسي سنبت بمنم عينت مغنياسي أقواريس السيفلت أقل قال زل زخوانكا تيلكم منو لو قدم أقل قلوت مجماري كابتا كريستنا تردي أتني كسبوا خابز جمر كله جزيسي ناي بيتا كريستيان أقل قلوت سنبسي أبجزا يحلفيا سيفلت ولا حزن قات يمنس تردي أبتسمون سنبت كده الله أقل قالي نبركم تايدا وين قامت يخا قالي لهم خابزي أمبرتشن أبجزا وين خنتايك قبل تعدمت تايدا ترخيب بلكا تنقرو كلا يسب مت تايدا ترخيب بلكا تنقرو سالساي كمون دابلكو خنقر كابزو إلسي أبز مسئين قدوس سمو خبارك اللهو زت أنا منفس زت أنا كبري نلبي زد حسس كباتي رغبني يسوس كويتاي سلازي conviction نايكو خوند اللو سبات إننا موتون إننا تعصرون كمان سي أخيب أمسي حدو داس ناتي مرد أزيو أبزو خونه بوتاون كيدا سنبت سي أب جزاي كحلفا سايدلن $100 كفيلس دخل كلنا أبتغى بابي church سينا anywhere سي أبزو قد كوس I have to be there among قدوسان أما أغل أمنتسي كهلو هلني إلي دام سلازي السان دهر اللان تخوينا تقدس إلى زلان قرد ما تمتس انتاين مقبع نفقري نسناي قبر دماس انتاي تقبر نحد هد تستبل تنكاكا بيتا كريستيان دقاقي ميلوكم الله خزون كسوات أنا إينا ندداليو بيتا كريستيان زي تياتر يكونن موفي يكونن كام مدرخ performance نري اللو يكونن نحد حدنا كلات ناسي نسناي قبر نفقرن نستبهل اللو ننكاكا حلو مزمور سميغا سبكات سميغا زغيرو يكونن أبقون غازلوس أستبهل اتمستبهل دما نأقل قلته يبكم من أنت وينكم تجاجيكم باستركم يستبهل أقل قلتكم يستبهلوا قال أي تبهلن كلنا قدوسانين أنت نجبر أبنا حدد نستب قال لك زي سبات دويلهم أنت كستون من تهيت أفي بلوني ما جمر يازبلهم دويل كهلو دي خائد جت مدوالنا أنا سل زقدف مالتي نو سخاونكوا يا مجمريا أبتنا حدد مستبهل أبتنا حدد منك أحزب بحال نجرسي تكتجبروا زقباك كرداكم هانت تاريخ نقرأكم يا مصحف قدوسنا تاريخ زجر من نسبيو اتعتاتو قال له لا تاريخ تجر من يا تسقنوني قبر حوريات مراف اسرا زلو اب قبر حوريات مراف اسرا باولوس ناي مودعتها مشاتو سلازنبرت زربا بزو تزاريبونا يلبور زبله كله خوصالهم دليوس انويو زربا ليتو خوين اوتيكوس دبال بشمو يتصحيفو زسبزي أما مصحف قدوسنا بزوحات كله خندي صبو نغرات دغبرو شموم داي نفلطو እዚ ግን بمدق اسوس بشمو تصحيفات ሁሉ مصحف قدوس اتيو አውጢከስ ድቃስ መጽያቱ ያተመስለኒ አመስኮት ኮይኑስ ኮፊሉ خصم او جمرنا ጳውሎስ እታ መስኮቱን ኮይኑስ አይሐገዞን ካብት መስኮሲ ጳውሎስ ዘረባ ምሰን ወሐስ ወዲው ይብለና ብትላላ አይደርብ ስለዝነበሩ ወዲው ድማ መይቱ አምጽዮ ማተንሲኦሞ ጳውሎስ ጸልዩሉ ህይወቱ ከም ተመልሰት መጽሐፍ ቅዱስ ይነግረና ድሕሪ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ሰለስተ ሰባት አተንሲዩ ክልተ ሰባት ካሞት ጴጥሮስን ዮሐንስን ድማ ተንሲዮም አለው ዘሐደይ አነ ግን ሕቶይ እዚ ሰብአይ እዚ ድቃስ
ክበዝሆ ክጻዕኖ ከሎሲ እቶም ኣብ ጎኑ ዝነበሩ ሰባት እንታይ እዮም ዝገብሩ ነይሩ አንቂሖም ተንስእ ኣታ ትድቅስ ኣለኻ ገለስ ደይብልዎ ክሳዕ እሱስ ጸዲፉ ክሳዕ ዝመውሲ እንታይ እዮም ዝገብሩ ነይሩ ጳውሎስ ኣብዚ ቲ በቃ ጽባሕ ኸይዳ ኣለኹ ስለ ዝበለ ዘለዎ ሁሉስ ክህብ ይፍትን እዩ ዘሎ ቶም ካልኦት ግን ክሪእዎም ኸኣሉ ነይሩ ሕጂ ኣብ ቤተ ክርስቲያን ንምንታይ ኢና ሰብሲ ክሳዕ ንመውት ገና ክድቅስ ከሎስ ዝዛረቦ ድቃስ ርዳእኩም ድቃስ ክጅምሮ ከሎሲ ኣብ ጎንና ዘሎ ሰብሲ ሄብራዘር ተንሰዳ ደይንብሎ ዘይነነቃቅሖ ዳ በብዙ አይነት መንገድስ ክነንቆ ካሞት ክንህሎ ካብ ፈጽሙ ካብ ቤተ ክርስቲያን ልምስ በለምስጠፍሲ ኩላትናስ ነገር ኩሉ ሐዲግና ከምት በአል ጳውሎስ ድገበርዎስ ናቡ ክንወፍር እኮ ይግባአና ነው ናይ ነፍስ ወከፍና ናሐድድ እንታይ ምግባር አለና ምንቅቃ ናሐድድ ድማስ ምስትብሃል አስተብሉ ኮሲ ከም ያሉ እጂ ግድን አታንታይዳ ኮይን ካለኻ ገለ እኮ አይብሎ ነው ኣብ አፍሪካ ከለና ብዙ ጊዜ ሰብኮ አነንተ እዝብል መስለኩ ኣብ አፍሪካ እጅኳ እንደ ከዘይ ተቀይሩ ጆ anyway ባክ ገብር ዝደልየ ማንሲ ባክ ንምግባር እድል እኮ ይብሉ ሐቀ ባክ ገብር እድል ይብሉ ምንያቱ ትመጽ ገዛ ከምዛ አደጂ ከመጽዶ አይመጽን ገሌልካ ይኮና ተኸየዶ በቃ ሰይልካ ዳራይ አብተ ገዛ ተአቱ ዘረባ ግበር ገለመለ ንጸልይ ይባሃል ይጽለ ዳራይ ድማ ቁርብ ቀኒ ድማ ካለሰብ መጾ ምስካልኦት ድማ ይረኸብ እጂ ዋላ ባክ ገብር ሐሲቡ ዝነበረሲ በኻልኦት ጸሎት በኻልኦት ቃል አምላኽ በገለሲ እናተነቃቀሕ ይዝኸይድ አቡኮ በፎሎ ይኻ ትኸይድ አብዚ አጂ ናይ ገዛ እርስኻ ቴሌፎኑ ተዓጽዩሰ እንድሕር ይመልሱ በምንታይ ትረኽቦ ናይታ አፓርትመንት ባዝ ከማን ትረኽባ ይብልካል ከባድማ አንተ ቢልካያሲ አብዛ አዲ አን ክስታይሲ አይተኸዶን ይኻነሰብ ሰልከ አን ኢንቫይትድ ተኸይድ ካዮሲ ዳርጋ ከም ስርቂ ያምሽ ኳኩሕካ መጽ ኣለኹ ኢልካ ገለመለያ እጂ እንታይ ክብለኩም ደልየሲ ኣብትና ሓድና እንድሕር አስተብሂልና ሰብሲ ቀድመ ምድካሙ ቀድመ መሟቱ ቀድመ ምድቃሱሲ ንሓድድ ክንጸናና ንሓድድ ክንበራታ ንሓድድ ክስታይ ክንገብርሲ ንኽእል ኢና እጂ زيقبلكم براكتيكال جبريلكم الله وزازة نابزحنا سلنا خيد للناس جاب سلست يو سيرفيس زلوسا هذا يجزي قدم ابزي اخوينا كجلجل كلوس من هالو من هاي متصن جلس صبق يريد فلط حجي دحلفن بزح اب حنت سنبت دما بنيم ليست جلنترينياس 100 جلسب زخونسي اب حنت سنبت ميس دغبر سبال ዋላውን እንተዝሎስ ነሚት ሰብጂ ክድውል እንድሕር ፈቲነስ ያአክል ዲዩታ ሰሙን አርበክ ከተርክበንያ ታስታይናውን ተፈልጦ ያሆምሽ ምስደወልካ ናብ ክስታይካ ሳይታአቱን ያኻ ከመይ ሄኖክ ዳሃንዶ ህይወት ከመይ ያለው ገለመልካ መታአታታዊ ምስገበርካ ሰንበታይ ራአኳን ምስበልካዮ ሹሱን ገለ ምስበለካ ገለታ ክስታይሲ ትረዳል ናድህርና ግን ኩላህና እንድሕር ነስተብል አለና እንድሕር ኮይና بزبلة منقد نقواس هانت نجار كبلكم زدلي صبوك جيركم كتقواسي كنقواس غلاتنا كن جبرا زقبأنا نغلاتكم زي زمحت أناكم كل ناس نابهم سيلسي نقدو تابز بزبلة منقد سي كنقواسي إلا نخل بوتا نسا هذا نفالت نراخب صبوك جيرنا كنتسألا نخل كنراخب نخل نتو هجي اتي كمون دحر جيرنا بتعامي بزوغ نغراسي كقلللنا ابزا كستاي كترغبو وايو جا اغلغلوت ناس نغلاتكم سي متان صبوق جيرنا كنغواسيكو صبلل زبله ነገር ክህልወና ጽቡቅ አገልግሎት ክህልወና ከምታና የተዓመት ክስታይና ሳይጻዓረና ግን ድማ ሁላትና ሓቢርና ምዝ ሐሳብ ዝንድሕር ከይድናዩ ዝጽብቀልና አገልግሎት ከነሰፍና ነሰፍሁና አለና አብዚ አዝረግቦ ይኹም ሶሉስ ንጎ ዝጥሞ ንጎ ካብ ሰዓት 10 ክሳብ 12 ምሸት ድማ ካብ ሰዓት 6 ክሳብ 8 ናይ ምኽሪ አገልግሎት ዝደሊ ምኽሪ ሕቶለን ገለ ዝብል ሰብ እንተሎ አብዚ ኢንፎርሜሽን አላትና እናደወለ ክመጽእ ኽእል
حموس دما كمو 10 كسب 10 خلته مشهد دما كاب ساعة 6 كسب ساعة 8 ጸሎት የልየንሎ ማለት ንኽጽልዩ ደይኮነስ ናይ ጸሎት ደገፍ እትደልዩ ክጽልየልኩም ትደልዩ ኣብዚ ያላትኩም ታ ኢንፎርሜሽን come to church እንጸልየልኩም ክነገልግለኩም ቪዚት ንገብርና ኢምፓክት እዚ ቸርች ካብዚ ጅመር ጀሚሩስ ኩሉ ጊዜና ቪዚት ንገብር ሕጂ እቲ መጽኹም ናይ ጸሎት ዲዩ ናይ ምኽሪ ትደልዩ ኣብዚ ግበሩ ቪዚት ድማ ደልየኩም ጸውኡና መጽሐፍ ቅዱስ እንታይ ይዝብል መስለኩም ኣብ ያዕቆብ ምዕራፍ 5 ኣብ ማእኸልኩም ዝሓመመ ዶ ኣሎ ንሽማግለታት ማህበር እንታይ ይግበር ይጸውእ ሳቶም ድማ ዘይት እንዳገበሩ በስም አምላክ ሲጸልዩሉ ሞንታይ ቲ ናይ እምነት ጸሎት ድማ ንኡስ ከፈውሶ ይዝብለና ምሽ ሕጂ እታ ይጸውእ አይትረስኡ ገለሰብ እንታይ ዝኸው መስለኩም ሓሚሙስ ከይ ነገርና ከይጸዋአናውን ኦፌንድድ ይድኸው ሞተ ዘይ ነገርኩምና ከመይ ገርና ክንፈልጥና ይጸውእ ትብልኮ ሳቶም ይኺዱ ወደ ይኮነስ እሱስ ይጸውእ ያዘላት ሕጂ ኣብቲ ሆምሴል ኣብዘለኩም ቶም ናይ ሆምሴል መራሕቲ ክድውሉልኩም እዮም ዳሃይኩም ክገብሩዮም ኣብ ዲፓርትመንት ደለኹም ትናይ ዲፓርትመንት መራሒ ክድውለልኩም ዳሃይኩም ክገብሩዮም እዚ ክገብሩ ከለው ከም ማህበር ትገብሮ ዘላስ ተቀበሉ ጃሃንዛ ኣነ እንድሕር በጽሕኩም በአል ፓስተር በረኸት ከደይ በጽሑና በአል ፓስተር ዮናስ ኣነ እንድሕር መጽሕኩም በጽሖምኩም ተወዲያ ገለሰብ እንድሕር በጽሕኩም ማህበር ከም ትገብሮ ዘላስ ኬርኩም ሰቡ ንሳቶም ድማ አይ ሞር ከም ዝየድልየሎ እንድሕር ኢሎምና ድማ በተወሰኸ ድማ ንገብር ስለዚህ እዚኣስ ጽቡቅ ጌርና ኩላህና ኣብ ሓደ መስመር ንኹንሞ ተረዳዲና ድማ ጽቡቅ ጌርና ክንከይድ ክነገልግል መታ እጅ ገገልዩ ነገር በቃ ስኻትኩም ጥራይ ወይ ገለስ አይትኹን ሓደ ሃንሳሲ ከምዚ ኣብ ካልኦት ኣብ ጎንኻ ደለውስ ክገብርዎ እንዳኽኣሉሲ ደረይ ተቀበሎ እንድሕር ኮይንካስ ትናትናስ ስኢልኩም ይኹም ትምነይዎ ወይ ትደልይዎ እምበር ኣጽጋቢውን ከይከውን ይኽእል ኣምን ጎረግሮም እያ ስለ ዘይሓተትክዎም ብሽሞም ኣይከጠቅስኔ ሃንሳ ኣነ ካብ ዝገብሮስ ካልእ ሰብ ዝገብሮ እኮ ጽቡቅ ገይሩ ይድገብሩ ሓደ ወዲ ሓደ ጊዜ ጸሎት ሓቲቱኒ ምኽሪ ሓቲቱኒ ገለ ረኺበዮ ጸልየሉ ኣዛሪበዮ ብድሕሪኡ ንኻልእ ኣገልጋሊ እዩ ንሱ ሽኡ ወርሒ ሙሉእ ሂዝዎ ስለዚህ ይፍቀድኩም ይኸም ዝበልኩኹም ሽሞም ላይ ጠቅስ ወርሒ ሙሉእ ሂዝዎስ ኤቭሪ ዴይ መጽሐፍ ቅዱስ ከተነበብ ይኻ ኤቭሪ ዴይ ክድውለልካኤ ሓቢርና በብመዓልቱ ክንጽሊና እቲ ተንብቦ ድማ ዲስከስ ክንገብር ኢና ኢሉ 30 መዓልቲ ከይቋረጸ ተራቢሉ ሂዙ ኣነ ተዝሕዞ ነይረ ሓንሳ ምሰበልኮ ገለ ምስ በጸኒ ክሓድጎ ሱግን አቡ ፎከስ ገይሩስ ስለዛሐዞ ድሕር 30 መዓልቲ ተተኩይሱ በቃ 30 መዓልቲ ጸሎ 30 መዓልቲ ቃል አምላክ ምሰበለስ ድሕር ቁርብ ጊዜስ በዓሉዩ ከይበልናዮ ናብ አገልግሎት አቲ ሕጂ እቲ ካብ ኩላህና ድግበር ነገርሲ ቅቡል ይኹን ማለት ከሙን ጌርናስ ንረዳእዮ ንሓዞ ክብርና አምላክና ይኹን ኢየሱስ ጎይታዩ ቱ ፕራክቲካል ዶኾይነልኩም ስለዘድልዩ ሰምታይምስ ክብርና አምላክና ይኹን ስለዚህ ከምዚ ጌርና እንድሕር ሂዝናዮስ ብዙሕ ንኽንኣይ ብዙሕ ንኽንበጽሕሲ ይገብረና ጀሓና ደሳ ሓዘን ናይ ሞዳእታ ያሙ በጃኸና ኣባ ገለብን ካልኦት እኮ ገብሩ ኣኹሉ እዮም ዶኖ ምጻገን ፋናቴ እኮ ይፈልጠ የድም ሓደ መዓልቲ ኣብ ሓደ ክስታይ ከይደስ ነይሮም ዓበይቲ ገለ ካልኦት ሰባቱን ቃል ኣምላኽ ኣካፊለዮም ጸልየ ገለስ ወዲዐ እየ ሓደ ሰብኣይ ሪኦም ግን ብድድ ኢሎም እታን ዝበሃል ኣለዋ ምሽ ሕሱም ኣይትርከቡ ገለ መለገለ ሕጂ ኣነ ይፈልጠኒ እቶም ሰብኣይ ደሪቦምላ ሕጂ ግድንሲ ካባይዚ ኣጸቢቖም ድገብሩሳል ግድንሲ ኣገልጋሊ ድሕግድንሲ ንህናስ ክንከውንሲ የብልናን ኩላህናሲ ከሙ እንድሕር ንደጋገፍ ኣለና እንድሕር ኮይናስ ከሙ እንድሕር ንኣይለና እንድሕር ኮይናስ ሓደ ዝገብሮ ማህበር ትገብሮ ከምታ አንተ ይዝበልኩም ኣብ ሓደ ኦርጋንሲ ኣብ ሓደ አካል ከም ዘለና ብዙሕ ኦርጋን ኬርና ንገዛእ ርስናሲ ኣብ ናሃድር ንርአዩ ስለዚህ ከምዝ እንድሕር ጌርናዮስ ከምዝ እንድሕር ተረዲኡናስ ብዝበለጸ መንገድስ ይጽብቕ እጀ ሓንሳ እንታይ ይናፍቐካ ተልኩም በዚ ጊዜ ሕጂ ኣነ ወንጌል ብጣዕሚ ዝፈቱ ማለት ሰባት
ክድሕኑ ሰባት ምምስካር እዚ ምምስካር ድማ ከምዚ ፐብሊክሊ ጥራይ ድማ ደይኮነስ ናተይ ስታይል ስለ ዝፈልጣ ፍሬንድ የድገብሮም ሪሌሽንሺፕ የድምስረት ብዙሕ ጊዜ ሪሌሽንሺፕ መስሪተ ምስኦም ጊዜ ሕሊፈ ገለስ ጽቡቅ ገረስ ከምጾም የድፍትን ዳስ ማይ ስታይል ሕጂ ግን ናቡ ኸይድ ደይኮነስ ኣብዚ ረኺበ ዘይወዳእሁወሲ ብዙሕ አለን እጂ ናቡ ክበጽሕ ፈጺሙ ይደይከውን እጂ ኣብ ደገ ንዘሎ ካልእ ንዘሎ ሲ ፍጹም ዘይሕሰብ ዓይነት እዩ በዛ ሕጂ ዘላ ጊዜ ማለት እዩ ሕጂ እዚ ሁሉ እንድሕር ተረዳዲና ተቢልና ግን ብዙ ነገራት ይኸውን ማለት እዩ እዚያ ክብለኩም መኽዛዝ ኩል ጊዜ ከም ተከር እንዳተገበርና ጥራይ ከም መንፈሳዊ በጽሕና ዘይብልና ክንከይድ አይግባአናን ገገለ ጊዜ ድንዶም ሰባት አሉ ጂ ከም በዓል ሱዛን ስም ዝጠቅስ ዘለኹ ወዲ ገብረ ገለ ካልኦቱን ኣለኹ ድኾነ መገሻ እንተለዎም ሲ አቀዲሞም ይነግሩኒ በዛን ጊዜያት እዚአን ሲ የለኹም በቃ ዳይ በምግባር ሲ አባይ እንታይ ትግበር ማለት እኮ እዩ don't waste your time ንኻልእ ግበሮ ኣነስ ይኸይዳለሁ ከእጅ እዚ ባዕሉስ ሓገዝ እዩ እቲ ታይምትስ ንኻልእ ይግበር ማለት እዩ ምጋሽኩም እናፈለጥኩም ከምዘይ ትሕሉ እናፈለጥኩም እንታይ ኣለዋ ጽሕፍ አቢልኩም ሲ ኣብዚያን ጊዜያት ኣብዘን ሰሙናት እዚአን ሲ የለኹም ተይልኩም እኮ ሕጂ እቲ ጉስነት ደይ ሓትት ደበለ ሁሉ ሲ ንኻልእ ንኽግበር ሲ እድል እናሃበ ይትኸይደሉ ሕጂ ገዛእ ርእስኻ ኽኢልካ ጽቡቕ ጌርካ ምኻዱን ሲ ባዕሉስ ንኻልእ ኸማን ሲ ብዙሕ ንኽእየይ ንኽብጻሕ ሲ ይገብር እዩ ይሕግዝ እዩ ክብረና ኣምላኽና ይኹን ስለዚ እዚ እንድሕር ጌርናስ ኣዝዩ ጽቡቕ ኣዝዩ ሰናይ ስለዚ ክዛዝማ በእምነት ቀረቡ እዩ ዝብል ተስፋ ድማ ጽኒዕኩም ሓዙ ንፍቕሪ ምንቅቃሕ ንሰናይ ግብሪ ንሓድርና ድማስ ነስተብህል ክብረና ኣምላኽና ይኹን ንሓድርና ነፍስ ወከፍናስ ንፍቕሪ ንሰናይ ግብሪ ነስተብህል ክብረና ኣምላኽና ይኹን ጎይታ ይባርኩም ካብ ዘለናዮ ተሲና ሓፂር ጸሎት ጸሊና ክንዛዝም ኢና ሃሌሉያ ንስኻ ጥራይ ክበር ኣብ ሕይወተይ ክበር ኣብ ሕይወተይ ንስኻ ጥራይ ክበር ኣብ ሕይወተይ ክበር ኣብ ሕይወተይ ክበር ኣብ ሕይወተይ ደጊም ንርሰይ ናይትረፈኒ ሃላፊት ንስኻ ጥራይ ክበር ኣብ ሕይወተይ ክበር ኣብ ሕይወተይ ክበር ኣብ ሕይወተይ ንስኻ ጥራይ ክበር ኣብ ሕይወተይ ክበር ኣብ ሕይወተይ ክበር ኣብ ሕይወተይ ኢየሱሰይ ጥራይ ክበር ኣብ ሕይወተይ ክበር ኣብ ሕይወተይ ክበር ኣብ ሕይወተይ ሃሌሉያ ቅዱስ አቦ በጎይታ በክርስቶስ ኢየሱስ ስም ደጊምና ነመስግነካ አለና ናባኻ ክንኣቱ ብደምካ ትማዕጾ ስለዝተኸፈተልና ነመስግነካ አለና ክብሪ ሁሉ በስም ኢየሱስ ክርስቶስ ንኣኻ ንበይነኻ ይኹን እስኪ ምናልባት እዚ ጉባኤ ቅድሚ ምእፃዊ ብንስሓ ናብኡ ክመጽእ ሕይወተይ ክህቦ ይደሊ ዝብል ሰብ እንተሎ የዳው ኸሪአኒ ምልክት ዝኸይገበርና እዚ ጉባኤ ክንኣጽኦ ኣይደልን እሞ ምናልባት ኣብ ማእኸልና እንተለኹም ብእምነት ብንስሓ ናብኡ ክቐርብ ደሊ ዝብል ሰብ እንተሎ እግዚአብሔር ይባረክ ዳሕፍር ነገር ይብሉን
يداوكم ماريون مو بصلوت كندقفكم نسغات راي كبر بيوتي يسوس يتراي تلولو موداتا غزي زفكم እግዚአብሔር ይባረክ በአረዳውና ዘርጌና በበረከት እግዚአብሔር ወጽና እግዚአብሔር አምላክ ይባረኩም ጸጎዩ ይብዛልኩም ሰላሙ ድማ ይሃብኩም ገጹ ይብራሃልኩም አብተኸደው ሁሉ ንሱ ይቀድመልኩም ደጌታት ጸላእትኩም በኢየሱስ ስም ወረሱ ብርሃንኩም መመሊሱ ይድመቅ ሰሙንኩም ዝተባረከ ይሁን ሰላም ኪዱ